ሰላም ኣብ ውሽጢ ኤርትራን ኣብ ደገን ዘለኹም ክቡራት ኤርትራውያን፣ ሎሚ ኣጋጣሚ ከቅርቦ ዝደልየ ዘለኹ ቁሩብ ፍልይ ዝበለ ካብቲ ኣብ ኣለና ማልቲ ሚድያ ከቅርቦ ዝቀኒቑ ዝተፈላለየ ንታሪኽ ንባህልን ንፖለቲካዊ ትንተነታትን ዝገልጽ ናይ ሎሚ ቁሩብ ፍልይ ዝበለ እዩ። በዚ ከዓ እቲ ዘለኒ ኣረኣያን እቲ ዘለኒ ሓፈሻዊ ኣመለኻኽታን ኣብዚ ዝሓለፈ እዋን ኣቶ ወልዳ ፍስሓፅን ካብ ኖርዌይ ንዓይ ኣመልኪቱ ዝተዛረቦ ናይ 37 ደቃይቕ ዝኸውን ነዚ ብጭቡጥ ዝኾነ ነገራት ንምዝራብ ነዚ ብትኽክለኛ ዝኾነ መልሲ ንምሃብ እየ ሎም መዓልቲ ናባኹም ቀሪበ ዘለኹ። ምናልባት ክልተ ሰባት ነናቶም ርእይቶ ሃልይዎም ኣብዚ ሕጂ ከም መቃለሲ ንበሎ፣ መቋያቁ ንበሎ፣ መተፋነኒ ንበሎ ሚድያታት ሰባት ቀሪቦም ክዛረቡ ከለዉ እቲ ፍርዲ ንህዝቢ ዝምልከት እዩ። ፈራዲ ኩሉ ግዜ ህዝቢ ስለ ዝኾነ ኣነ ረድኢ መሓሪ ኣለና። ኣብዚ ዝሓለፈ ካብ 2011 ዓመተ ምህረት ክሳብ ሕጂ ኣብዚ ቃልሲ ኣንጻር ህግደፍ እንታይ ተራ ነይርኒ? ከመይ ዝኣመሰለ ጉዕዞ ክጓዓዝ ጸኒሐ? ከም ሰብ ከ መን እየ? ታሪኸይ ድሕረ ባይታይ እንታይ ይመስል? እዚ ኩሉ እዚ ምናልባት ኣብ ዝተፈላለየ እዋን ብዙሕ ህዝቢ ክከታተሎ ዝፀንሖ ጉዳይ ስለ ዝኾነ ብዛዕባይ ኣጋኒነ ክገልጽ ወይ ዘይኮነ ነገር ወይ ረኣዩለይ ወይ ስምዑለይ ወይ መስኩርለይ ክብል ኣይደልን። ምክንያቱ ሓፋሽ ህዝቢ ኤርትራ ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘሎ ንዓይ ንረድኢ መሓሪ ኣፀቢቑ ስለ ዝፈልጠኒ ኣነ ሕጂ ንድሕሪ ተመሊሰ ከምዚ ከምዚ ክብል ኣይደልን እየ። ምናልባት ግን እንታይ እዩ መልሲ መሃብ ሓደ ካብቲ ቀንዲ ኣገዳሲ ጉዳይ ስለ ዝኾነ መልሲ ክህበሉ ናይ ግድን ስለ ዝኾነ እዩ። ምክንያቱ ኩሉ ግዜ ኣብ ከምዚ ዝኣመሰለ ሓደ ሪስፔክት ምክብባር ብዘለዎ መንገዲ ምንቅቃፍ ናይ ብሓቂ ሓልዮት ብዘለዎ ሕውነታዊ ዝኾነ ምክብባር ብዘለዎ መንገዲ ምትእርራም ኣነ ዝኣምነሉ ጉዳይ እዩ። ምናልባት ምስቶም ጸላእቲ ህዝቢ ኤርትራ ዝኾኑ ምስ ኢሳያስን ጭፍራ ህግደፍን ዝኾነ ይኹን ኣኽብሮት ብዘለዎ ቋንቋ ገይረ ክዛረብ ናይ ሕልና ጉዳይ ኣየፍቅደለይን እዩ። ምስ ከማይ ዝኣመሰሉ ዝብሎም ኣብቲ ቃልሲ እውን ብመጠኑ የበርክቱ እዮም ዝብሎም ሰባት ኣብ ቀረባ ይሃልው ኣብ ርሑቅ ብሄራቶም፣ ኣውራጅኦም፣ ዓሌቶም፣ ሃይማኖቶም ብዘየገድስ ብኣኽብሮት ምስኣቶም ክዘራረብ ናይ ርእቶ ፍልሊ እንተለኒ እውን ከም ሓደ ሃብቲ ገይረ ስለ ዝርዮ ናይ ርእቶ ፍልሊ ብኣኽብሮት ክዛረብን ብኣኽብሮት ክተኣራረምን ሓደ ካብቲ ናተይ ባህርያት ገይረ ክሕዞ ኢለ ኣቀዲመ ምስ ነብሰይ ቃል ኪዳን ዝኣተ ኩሉ ጉዳይ እዩ። ሕጂ እውን መልሲ ንኣቶ ወልዳ ፍስሓፅን ምስ ብዙሕ ኣኽብሮት ምናልባት ኣብዚ ሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ዲያስፖራ ብፍላይ ዘለካ እዚ ንሱ ኣብ ፌስቡክ ዘቕረቦ ዘለፋን ፅርፍን ፀለመን ኣነ ከምኡ ዓይነት ግብረ መልሲ ክህብ እንድሕሪ ፅቤየኒ ኢሉ ኮይኑ ወልዳ ፍስሓፅን ኣብ ጉጉ መረዳእታ ኣለካ ክብለካ ዝኽእል ምስ ብዙሕ ኣኽብሮት እቲ ናባይ ኣቕሪብካ ዘለካ ግን ኣነ ባዕለየ ቀዳማይ ኣካል ስለ ዘለኹ ባዕለይ ክምልሰሉ ጥራይ ዘለኒ። ምናልባት ንዓይ መሲሎም ምናልባት ብሓልዮት ብዝተፈላለየ መልክዕ ኣብ ፌስቡክ ክፅሕፉን ክዛረቡን ኣብ ዝተፈላለየ ነገራት ክቅርቡ ክእል እዮም። ግን ኣነ እቲ ቀዳማይ ሰብ ከምኡ ስለ ዝኾነ እምበዓር ሕጂ እንታይ ዝመስል እቲ ዝቀረበ ነጥቢ ነጥቢ ኣብ ኣትየ ክዘራረብ ደስ ዝብለኒ። ምናልባት ክህውትት ኣይደሊን እየ። ግን ካብተን ወልዳኣብ ዘቅረብካየን ነጥብታት ነጥቢ ብነጥቢ ሓንቲ ብሓንቲ ጭብጥካ ብጭብጢ ኢና ክንዛረብ ሃለውለው የለና ኣብዚ ወይ ዘይኮነ ዝተጋነነ ነገር ወይ ዘይኮነ ናይ ኣሎ ዝበሃል ፀለሎ ናይ መቕሎ ነጊፍካ ዝግበር ናይ ካብ ኳክ ዝፅልም ፅልኢ ምንዛሕን መሰረቱ ዝኾነ ከም ዝኣመሰለ ተክሊ ክተክል ናይ ፅልኢ ተክሊ ክተክል ኣሸጋሪ እዩ። ሰብ ወዲ ሰብ እሞ ከምዚ ማዩ ዝሰተየ ክልተ ጨጉር ዘብቆለ ዕብይ ዝበለሲ ልቦና ኣለዎ መራግት ኣለዎ እዩ ዝበሃል መራግት ስለ ዘለዎ ከዓ ናይ ሰላም ዘርኢ ዝተክል ንወለዶታት ዝኸውን ወለዶታት ከዓ ፍረ ናይ ሰላም ዝበልዕሉ
ከምዚ ገይሩ እዩ ዝሓልፍ እዩ ዝበሃል። ኣብዚ ሕጂ ዘለካዮ ዕድሜ፣ ኣብዚ ሕጂ ዘለካዮ ሁነታት ግን ከምዚ ዓይነት ናይ በለካለክዓካን ከምዚ ዓይነት ናይ ፅልኢ ዘርኢ ክትዘርእ ንወለዶታት ኣዝዩ ኣሸጋሪ እዩ። ልዕሊ ኩሉ ከዓ ንዓኻን ንወለዶኻን ንዘርእኻን ንኩሉ ሕማቅ ሓድጊ ስለ ዝኾነ እዚ ትማሊ ዝፍንኻዮ ናይ ብሓቂ ዒብ ወይ ነውሪ እዩ። ከም ሰብ መጠን ረድ መዓሪ ክጋገ ክእል እዩ። ከምቲ እምነተይ ብዜካ እግዚኣብሔር ዘየጋገ ሰብ የለን ኣብ ዓለም ዝኾነ ይኹን ፍጡር ብጌጋይ ሰብ ተወሊዱ ክሳብ መወዳእታ ከዓ ጌጋ እናሰርሐ እዩ ዝኸይድ። እቲ ሓደ ፅቡቅ ነገር ግን እንታይ እቲ ወዲ ሰብ ባህርያቱ ጌጉ እንድሕር ዝቕበል ኮይኑ ጌጉ ኣሪሙ እንተ ትኽክለኛ ብንፅህና ተቐቢሉ ኣብቲ ጉቡእ መስመር ዝኣቱ እንድሕር ኮይኑ ነቐፌታ ነብሰ ነቐፌታ ንብኡኢና ዓቢና። ኣነ ብፍላይ ብኡ እየ ዓብየ ነቐፌታ ነብሰ ነቐፌታ ርእቶ ሕቶ እዚ ዝኾነ ይኹን ጉድለታት ጌርካ ጉድለታት ኣሪምካ ትኸደሉ ኣነ ኣብ ከምዚ ዝኣመሰለ ሕብረተሰብ ናይ ገድሊ ኣብየ ዓብየ። ስለዚ ካብቲ ዘቕረብካዮ ጉዳይ ተበጊሰ ክዛረብ ከለኹ ሓደ ንዓይ እውን ሃንደበት ይኮይኑኒ ማለት ሃንደበት ማይለይቲ ከምዚ ኣብ ባርካ ዝመፅእ ኣብ በዓል ሃይኮት ኣብ በዓል ተሰነይ ዝመፅእ ማይለይቲ ልክዕ ከምኡ ማይለይቲ እዩ። እዚ ሃንደበት እዩ። እዚ ሃንደበት እዚ ከዓ ምናልባት ካባኻ ኣይተፀቢኹዎን ምናልባት ብከምኡ እመዝነካ ስለ ዘይነበርኩ ወይ ብከምኡካ ርእካ ስለ ዘይነበርኩ ከምኡ ኣይተፀቢኹዎን፣ ግን ዝኾነ ይኹን ኣምፅኢካዮ ስለ ዝኾንካ ንዕኡ ነጥቢ ነጥቢ ክምልሰሉ ከዓ ግድነት ስለ ዝኾነ ካብኡ ተበጊሰ ኣብተን ዘቕረብካየ ነጥብታት ኣትየ ብትኽክለኛ ዝኾነ መንገዲ ክምልሰልካ እየ። ሓደ ካብቲ ኣቐዲመ ክቕርቦ ዝግባአኒ ወይ ዘለኒ ጉዳይ እንታይ እዩ? ምናልባት እዚ ኣነ መልእኽቲ ንደቂ ሓማስ እየን ሎቦዋን ደቂ ሓማስ እየን ብፍላይ ነቶም ክሳብ ሕጂ ናትና እዩ ወገናይ ኢሎም ምስ ኢሳያስ ተፀጊዖም ዘለዉ ምስ ኢሳያስ ወጊኖም ዘለዉ ሰባት ኣብ ደንበ ፍትሒ ንክመፁ ንኢሳያስ ከዓ ዘይናቶም ስለ ዝኾነ ዘይናትኩም ስለ ዝኾነ መንነቱ እውን ካብቲ ብዙሕ ግዜ ዝተዛረብናዮ በዓል ገሊፅልኩም ስለ ዘሎ ካብዚ ሕጂ ገሊፅልኩም ዘሎ ዝጠቅም ካብኡ ንላዕሊ ሓያል ዝኾነ መግለፂ ዝህበኩም ሰብ የለን ባዕሉ ውሽጣ ኩነታቱ ገሊፅልኩም ርእሰ መስዋእቲ ገይሩ ኢሳያስ ገሊፅልኩም ስለ ዘሎ ንዑ ንኢሳያስ ሓቢርና ነጥፋ እዮ ምሳና ተሓወሱ ኣብ ደንበ ፍትሒ ንዑ ምፁ እዚ ዓይናትኩምን እዩ እዚ ዓይናትናን እዩ ኣብ ኤርትራን ዘሎ ሃይማኖት ኣብ ኤርትራን ዘሎ ኣውራጃ ኣብ ኤርትራን ዘሎ ዓሌትን ብሄርን ኣይውክልኒ እሞ ቶም ክሳብ ሕጂ ምስ ኢሳያስ ይንበረልና ትብሉ ዘለኹም ሰባት ዓገብ ንዑ ሓቢርና ንእለ እዮ ሎቦዋ ንደቂ ሓማስ እየ መፀዋዕታ ነቶም ክሳብ ሕጂ ዘጣቑዑን ክሳብ ሕጂ ዝጠቕዓ ዘለዋን ነዚኣቶም እዩ። ከምቲ ዝበልካዮ ግን እንታይ እዩ? ነጥቢ ነጥቢ ሓደ በዕላውነት እዩ። በቲ ዝገበርካዮ እንታይ እዩ? ሓደ ኣብ ኢንተርነት ህቡብነት ከተጥሪ ብዘለካ ስምዒታት ዝብል ኣነ ህቡብነት ከጥሪ ኢለ ኣብ ኢንተርነት ኣትየ ኮንኩን ኣብ ካልእ ዝተፈላለየ ጉዳይ እቶም ዝፈልጡን ሰባት ክምስኩርኒ ይኽእሉ እዮም። ምክንያቱ ኣነ መን ምዃነይ ስለ ዝፈልጥ ኣብ ኢንተርነት ኣትየ ረኣዩኒ ስምዑን ኢለ ከምኡ ዓይነት ገይረ ህቡብነት ከጥሪ ህቡብነት ከዓኒ ናይ ህዝቢ ኤርትራ ህቡብነት እየ ዘሊ ናይ ቅዋማዊ መንግስቲ ህቡብነት እየ ዘሊ እምበር ኣነ ረደ መሓሪ ህቡብነት ክረክብ ኢለ ዝተበገስኩሉ ነገር የለን። ግን ከምቲ ኣቐዲሞ ዝበልኩ ከዓ እንታይ እዩ? ፍርዲ ናብ ህዝቢ ስለ ዝኾነ እቲ ህዝቢ ትኽክለኛ ዝኾነ ፈራዲና ስለ ዝኾነ ክፈርደና ኣነ እዚ መልሲ እዚ ይህብ ኣለኹ። ብዝያደ ከዓ እንታይ እዩ ኣነ ተረድየኒ በቲ ሓደ ወገን እዚ ሕጂ ብኣቶ ወልደ ኣብ ዝመፀ ጉዳይ እንቋዕ መፀ ኣብዚ ሰዓት ናይ ብሓቂ በቲ ሓደ ወገን እውን ደስ ኢልኒ ተሓጉሰ። በቲ ሓደ ወገን እንታይ እዩ ኣነ ይሰርሕ ከም ዘለኹ እኳ ተረድየኒ ይሰርሕ ከም ዘለኹ ኣገዳሲ ዝኾነ ሃገራዊ ጉዳይ ይሰርሕ ከም ዘለኹ ሲ ተረዲእኒ። ስለዚ እቲ ኣንፃር ህዝቢ ኤርትራ ዝኾነ ስርዓት ህግደፍ ረድኢ ዝህረመሉ ረድኢ ኣብ ቅርዓት ዝወፀሉ ረድኢ ዝፅልመሉ ዝኾነ ይኹን መርትዖ ወይ ዝኾነ ይኹን ሓደ ፈንቃቅ ዝኾነ ነገር ስለ ዘይረኸቡ ሕጂ እምበኣር በዛ መፀዋዕታ ንደቂ ሓማስን ኣቕሪብዋ ዘሎ ንደቂ ሓማስን ፀሪፍዎም ንደቂ ሓማስን ወንጅልዎም ንጅግና ህዝቢ ሓማስን ኣዋሪድዎ ኢልካ ቆንጭልካ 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 ቃላት እንዳመረፅካ ዝግበር ዘሎ ናይ ፀለመን ናይ ከምኡ ዝኣመሰለ ፕሮፓጋንዳን ኣነዋሪ ተግባራት በዚ ቅጭጭ ኣይብለኒን። ኣነ በዚ ሲ ምንም ዘይድሃል ኣብ ምዝላቕ ኹን ኣብ ምጥፋእ ተፈቲነ
كم وركي بحاو تفتينا زوز أخو سبيعنا حجي مز كمخازا أمسلو مز تفعل على يد دحرية خاز قوي دل لو أخلابات أيقونن ردي محاري بجنبارو أم مدفعن أم مزلاقن فيت نفيس مسألعي مستانكز قطع ميو مز مدفع نايت إليان أيقونن مز عرقة زبوخ بوخي زعكست إليان زغوتو فو مدفع مز كومو زيكونا ردي مز تانكي مز ناي ميتين سلاسان مدفع مز رشرش مز كلو إلبي أسوار ناي درجن سراويت ناي درجن مكيتة أبو تفتي نزوز أخو سبي عنه مسكره هزبير تراي ولد أبنا عايت فلتنها ولد أبنا عايت كتمسكر اللي ولد أبنا عايت كتفردني عايت غيلنها بقعات يبالكان زفور دني هزب حماسيان زفور دني هزب خارناشيم زفور دني هزب زاقر جفر دنغا اتمساي توقع عزي خارف شحن شعة ميتين سبعان أربعتن عمت مرت أتحيزو ستوقع عزي أبستفال عليه تنكر خونتات مساي زنبري حلفتي زنبرو أبستفال عليه من قدي ريد إي انتاي مسلاف تبرتاو قالسي أسبقهم كم مسحف أم بيوام زردونو سواه تالو نصوم تقولوس إنو دسم بلن ولا معي أي تفلتنن بزيكا بزي انترنت بزيكا بأكال ترغمنا يونا الوات كل تقزي زغوون إزي بزيكا تفلتنن كمتي ساعدو بلوغاء نعاي بمسحف وبجبر أيكون كانت فردن مهنياتو نصها جبرية تفلت تغون وش تعود حسي وين مسحف ينجن ولد أب كنت فلتو أيد غيرنا كما هذا أمسل سبات كان أيك فلتو أيكولني ما وعلتي ما غيتي ما مخرتي ما وعستي ما قالستي ما مخرتي بزخوان يكون منجد أيكونك كم حدا أوش تياس ورا ذلها أبتعتنا سيفيك سوسايتيز بحال سلال ديو خالد ديو خالد ديو إنك أساقس على اللغو سرح على اللغو تبل بخوم فلتك كسار زس عزم على دي حجي جن إذا قد دايز دحر خل التسمون حد تجي تتجيو بدحر يا خالوت كم زلو أنا قل عليكم كن فلت يا سب غير داني نالبات بزح كتب يا زغل نجارات محلو نير نالبات حد سومن دي حد خل التسمون دي سلس تسمون دي تسب يا بزح استفال عليه شيء بتتات همسي خزارة بول زغل نجارات كلهم خاله جن أو خاطونا يدلني مخنياتو انت دعا كوما عينت انا مسقرب كوس او عيد دك حماسي مسقرب كون انت دعا رؤيتو نيركو خوينو انت دعا زلفا يو صرفي نتيجنا حزب حماسي ان زبريتو دحرلك خوينو نالبات انا 20 كلتن 20 سلستن سنه بلا غريبي ازي دحرغل تسونا كن دي تصبه شعون شعو ازن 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 غريبكا ازن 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 تغاغي خا ازن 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 كرمالو بلكا كتقرب كل خا دسم بلن منالبات ابتي ناي فتحي دم بس لزلن أبتي نحنا نخور علون نسرح علون زلنا نايف تحي قعزة سل زلنا من ألباتون دويل كاب تليفون دي ويبخال من قد دي وأنت هذا دو زيان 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 أقرب كهذا الخاسي سبقت أيقونات زيان بخمسة قريب الله أنا أتقبل قان كتبل سبق مخنة جن هذا ستجي أنا غير كم زلوا تجي تغير له بقول تغير له جسر تغير له كورن شقة تغير له أبجري كان أتيو كسمو مالتي بيت حدا وغان كاني كساب كندز زاكل نايكل تسم زو سيد غداي نسخه اب قدميت مسيخه ام ميديا ام مايكروفون اب كاميرا مسيخه تغلصو زلخا نسخه حدا مايكروفون يها وي سبيكر يها صح سبيكر همبر بدحري يها كالوت كم زلو كاي دقسنا حالمنا يا غداي كالوت الله خلت سلسري غاز خن دحري قالو بعلمني من البات غمغام كلو انا خلقون سبحان كو اوبر هي اذا هم تغلو صنعكو سرعة هجدف نعي مفنك غسل السانة اللي حجي بجا ترخي بالله حجي متكعي نرد زغون هاي ما نغرب باتوا هايل تمريسكا تمريسكا كوها مسيخة حجيسكا ابتنا عنوات دانكرا كمتن سخا زبالكا يو ويانا كفنتوح غلو سخا باديا لخون كازبالكا ني نساتوم نعي كفنتوحي لهم عبزو بقسل زلوخا نسخا باديا لان مارتل لهم كينكا مينوالا ناتم كينكا تم مهندسات اتم نداغو اتم كونتراكترات زبال بدي ولد أب كان تاوكين كا مينواله ناتوم تسكام إمني ناتوم مارتي الله تحزاي ناتوم كأني أب كاميرا مسيخة تزارب سبوكسمان أب كم زي سايو على النا كاب كم زي ده أمسال عدكي تخويل كا خطو علي نيروكوا موتون كوبري كاب كم زي ده أمسالة مساريحين أي سبات مساريحين أي دحري خازو اللو دحري مقارج جاستو قول بوب سبات كوين كا نسخة مزغولو قرمخة مزغولو كومانخة صغا ناي سبات سبيكر اب كدبيت مسيخا سوم بريموت كنترول كو قواصا صراها بدحريت عقب اي متصبخون دوهون يكون غن مرچاها سلاز خونه ابت مرچاها انا زخونه يكون ريتيبل لين كومو تواصل كاون صغام يلن
نريد محارنا علينا جن يدلك هذا اللقب من مستة كوسة مدفع انت تتكوسة كساب مودعتا آخر تعلق آخر جند خمسة بلوه عرب كساب شعو كساب مودعتا كبرينا هيقدف كساب مودعتا موتنا هيقدف زرئي أنا ندحري تحانتي مليمترون كمه كم زيبل كنغرا كادلي اللي كالي من البعض كاب كلتشحن عسرت حدن كساب كلتشحن عسرت شعتن من البعض ريد محارن تاي سريح علينا تاي سريح ولد اب كندناتي 20 تتسرح ولد اب كندناتي حدا ابو العلي شو من تتسرح كندي عوت متمزقبه جن كم زو قبل صرحه كنت اي حجي كندا هذه اخلاص باخا وعلى زبها المسلال ولد اب ابي نيرك ابي نيره ولد اب من البات بزعبها بوزح چبتات بوزح مرتعتات بوزح كوم زعما مسله قداي ككب غئل نيره كن اب كوم زوتي بلين كابت حدا نطفتات كزبل كايو او همسيه حدا خابت نطفتات انتاي زبل كايو او همس اكاي دهار بوزو خونه كن حدا خابت هو بن زبل كايو هو بنت انا هو بنت اي حزبي ينبر انا هو بنت خجبر واي تفلات النت كركب وي حلافو خون كوم عينت حلمي ون حليمه ابزرسي قتر وي ليتي حليمه يفلتني مراحين عايز هزبي هزب بعليو ردي عيكونن زخون حلاف النت أنا بهاجين دليلتن زبهر حاديرن عيفلتن أبتز نبر سرعات أو إني إيه رأنا أبه قدف أو إني إيه رأ أبه زبا قنبر أو إني إيه رأ أبير ترا كل التشحين شو من تنعم تمرت يوسي أنا أو خين خلاصوز جمركو خول نقرات أبعز من قد سلز بسح أمود هذا مزبع الولد أبك كارسي لوسي مالتي أبدق خين الكارس تزلني رحلة فينا تزلني السلطان كم توم سلطان حزوم دلو كم عاتو من عاي حادة متوهبني نير كم تحزوم دلو من على بعد حادة دي خلت دي عبزي عبزي مقبر كنير بتو تاريخين بتو قدم الناين سوري كم ما ينقو حقيق كم زم ما يحل حل كم و تاريخ زلنا أنا حرق رخ زبل تاريخون بولا دي دي بخالة دي أنا كم عنا حرق رخ زبل تاريخ يا بالله تاريخ خمس زبل كايم من على بعد تابع النرويج تاريخنا لكيو كاب نوروي تراخيبنا ترايدي كونون اب كاسلون تراخيبنا من البات شعون كو حد حد عقبات نيرني لغا دهرن دي عمتا داي ودي كومز مسدل نوري عقبات نيرني انا فلت بحال اخا انا زبل كو اتخوم بحال اخا عقبات نيرني سبعي فيت نفيت زغت فيت نفيت انا مسها كوفي لا ابزار ولو زنور كو زخون يخون اباخ حال حد غدلت ادغمت اندري ولد ابي دبلكا فيت نفيت زيان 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 صبات ايكون تاريخ ايك عتت لي مسكن دي سبان خومي لي زارب كان ما نمسب كا فريح يفلتن ابز خب ديك حرخرخ زبل نجر تسكيمه كيدا ايفلني از خصرا اني وي زفت ورنيو كم زخ يبلني كم زخ كوم ز بحالال بحريات يبلني ناني بزح سبان تاب زولني اتي مراغت اب كو دوزي ترف سبع ايام زبلني وغني يهون ود حماسي يهون ود اكلو غزا يهون ود سرا يهون اسلام يهون كستان يهون حنتي سغومتي انصار حزب ارترا تنكسي لز سغوم سب انصار ابا هولو خي غبر ملس زوبل ازي كاو كتشن عسرتن عسرت حدن كساب جي كخدو صنحكو فردي نهزبي زملكات يخون سلاز خمت زبلكا اي حج انتايو عقابات نيرني اب كتشن عسرت حدا عندنا ترى خبنا عسرت دخلت عك أبى تاتني يرجع لهم زي خذوا لسنا حكاس إذا سبزي أنا النت نيروا تلازي أنا النت نحر نيروا مبار أنت خون نيروا كم زي ده مسألة قطعي جاي جاي مبال نيروا كانوا خمسة خذوا لسنا حكاس من البات نهزبي زفلا لي أب كن ده خمسة نتقال سخط قطول قط قط فون ألا كل كان كم كم دل خم دلهم وتم دحرى خذوا الله تم باكر سنات كذا الله بدحرى كان تام زل دلهم نريدي ندهالو نريدي حجي تاريخ بعد الله باب غرنا عني عالم زلو تداواوي لسبك أن نريدي يسألو مو بميديا ديو بخالي ديو بفيسبوك ديو بصحف ديو فيسكا غير كاس نايتهم كلهم لغلق تسابات دقاف رخيبك نريدي منم كم زخب لكم صنعكو أنا رد محاري أم مزلاغن أم مدفائن مستشيشو سراويت قتيمي زواز أخو سبي كمي إيجي زبهال كندي أدرت بحالون أبزر سي أسفير أي فلدنا حتى تلقى تسبيك حاتي تلقى عندي خلقة بزعوها مسكة سلازي نتوقع سيزي كنت كنت فوحي شكال كاني كومو كامي لونها ردي حجي سرح الله يدمعكم زلوها ترديني مسمر نهز بي ارتراها حيزي خيدكم زلوها أبركو تاي قبركم زلوها سلازي هكذا فمع التخص بس لزلوها انتايلو كامالدي ردي
ነቲ ቃልሲ ክገድፎኹም ዘለዎ ክገድፎኹም ዘለዎ ነቲ ቃልሲ እንታይ ክገብር ኣሎ ማለት እዩ። ፓራላይዝ ክኸውን ኣለዎ ወይ ምስ ክደፍ ክፅጋዕ ኣሎ ማለት እዩ። እዚ ከዓ እቶም ብድሕሪት ኮይኖም ዝለኣኹ እቶም ብድሕሪት ኮይኖም መድፍዕ ናይ ጥልያን ዝተኮሱ ዝዓከሰ ዝተኮሱ ብድሕሪት ኮይኖም ሓሸዋ ሒዞም ብሪሞት ኮንትሮል ንዓኻ ኣብ ካሜራ ዝምፅኻ ሰባት ቃልሲ ክገድፎ ደሊለዉ ኣበደን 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 ሳብ መወዳእታ ናይዚ ስርዓት ዝሞት ዝርኢ ብሂወተይ ክሳብ ዘለኹ ቃልሲ ክገድፎ ንድሕሪት ሓንቲ ሚሊሜትር ክምለስ ኢልካ ናብ ተሓስብ ኣለኻ ብጣዕሚ ዓሻኻ እዚ ኣይትሕሰቦ። ከምኡ እንድሕሪ ኢሎምካ ኮይኖም ከዓኒ እዚ ናቶም ካልኩሌሽን ዝገበርዎ ብሓቂ ጌጋ ካልኩሌሽን እዮም። ሕማቅ መዓልተን ውዒሎም ከምኡ ገይሮም እንድሕር ዘብሉ ኮይኖም ማለት እዩ። ነጥቢ ነጥቢ ክመፀካ ከምዝክብለካ ፀናሐኩ ምንም ኣብ ዝተፈላለየ ጉዳይ ዝበልካዮ ንነብስኻሲ ካብቲ ዝበልካዮ ንነብስኻሲ ኣብ ቃልዕ ኣውፂኢካ የልከን እንታይ ኣብ ቃልዕ ማለት ኣነ ኣብ ቃልዕ እኳ ዘለኹ ታሓቢአ ሕሽኩሽኩ ዝብል ኣይኮንኩን። ቃልሲ ብቃልሲ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣንፃር ስርዓት ህግዳፍ ኣብ ቃልዕ እየ ዘለኹ ነብስኻስ ኣብ ቃልዕ ኣውፂኢካ እያ ኣብ ቃልዕ ዘለኹ ኣነ ፌስቡክ ቃልዕ እዩ ግንባር እዩ እዚ ቶታሊ ኣብዚ ከዓ ዘለኹ ኣነ ንነብስኻ ኣብ ቃልዕ ኣውፂኢካ እያ ማለት ግን ካብቲ ሓደ ንስኻ ኣብቲ ሰባት ፑሽ ዝገበሩካ ነገራት እንታይ ክትዛረቡ ከም ዘለኩም እንታይ ክትገብር ከም ዘለካ ኣብየናይ መዓልቲ ክተቕርቡ ከም ዘለካ ልምምድ ተወሲድዎ እኳ እዚ ብዙሕ ግዜ እኳ ልምምድ ጌርካ ኣለካ እዚ ብዙሕ ግዜ እኳ ተኣሪም እዩ ልምምድ ተገይርዎ ምናልባት xxx ዝነበሮ እንዳኣረምኩም መልክዑ ምስ ሓዘ ድሕሪ ክልተ ሰሙን ከዓ ጓሄድ ቀፅሎ ኢሎምካ ማለት እዩ። እዚ ሓደ ካብቲ ንስኻ ዝበልካዮ እንደገና ውንጀላ ንኣውረጃ ውንጀላ ንሓማስ እየ ኣነ ወዲ ሓማስን እኳ ወዲ ሓማስን ኣነ እኳ ምናልባት ኣብ ታሪክ ከምቲ ንሰምዖ እንታይ እዩ ኣንፃር ዓደብኡ ዝተቃለሰ ንጉሶ ወዲ እልፉ እዩ ንጉሶ ወዲ እልፉ ኣንፃር ዓደቡ ኣንፃር ኣቦና ዲኡን ኩናት ገጢሙ ኣነ ኣብ ታሪክ ንጉሴ ወዲ እልፉ ክኸውን ኣይሕስብ ብዓደይ ብዛግሪ ክኮርዕ ብወረዳይ ብኸርነሽም ክኮርዕ ሕበናታ ብኣውራጃይ ብሓማስን ከዓ ደስ ዝብለኒ ሙሉእ ክኸውን ዝልበይ ብሃገረይ ብኤርትራ ከ ሕበን ምንም ሕርክርክ ዝብለኒ ነገር የለን ብትውልደይ ብታሪኸይ ብጉዕዘይ ብኩሉ መንገዲ ማለት እዩ። ኣብዚ ግን ኣነ ካብቲ ጭቡጥ መንገዲ ተበጊሰ ኣቱም ክሳብ ሕጂ እቲ ስርዓት ናህና ትብልዎ ዘለኹም ቅበፅዎ ኣቱም ክሳብ ሕጂ ኣብቲ ናይ ደንበ ፍትሒ ዘይኣትኹም ዘለኹም ቅበፅዎ ንዑ ተኣለ እዩ። ሓማስና የ ብሓማስን ዝኮርዕ ካርነሽማ የ ብካርነሽመይ ዝሕበን ኣነ ሓውቶም መጀመርታ ብረታዊ ቃልሲ ዝጀመሩ ሓውቶም መጀመርታ ኣብ ዓላ ዝተፈልዩ ሓውቶም መጀመርታ ኣብ ሰሜናዊ ባሕሪ መፅኦም ብርኩታናን ፀባናን ዝበልዑን ዝሰተይን ተጋደልቲ ህዝባዊ ሓይልታት ወይ ሰልፊ ናፅነት ሓዎም እኳ ኣነ ሓውቶም ጀጋኑ እኳ ኣነ ሓውቶም ኣብ ሰሜናዊ ሳሕል ሓውቶም ኣብ ፍልፍል ሓውቶም ኣብ ሰሎምና ሓውቶም ኣብ ባሕርባራ ዝበርኮቱ ዝተጋደሉ ሓዊ ኣብርሃ ዓንደ እኳ ኣነ ኣብርሃ ዓንዲ ብርሃን ኢልካ እስኪ ሕተት ኣብርሃ ዓንዲ ብርሃን ኣበይ ዓዱ ኢልካ ሕተት ኣብ ዓላ ካብቶም መጀመርታ ዝተፈልዩ ከምቶም ካልኦት ዘለዉ ብፆተይን ኣሕዋተይን ኣብርሃ ዓንዲ ብርሃን ሓዊ ኣነ ክትፈልጥ ዘለካ ኣብርሃ ዓንዲ ብርሃን በዓል ዛግር ወዲ ዓንደ ኢልካ እስኪ ሕተታታ ሓወይ እኳ እዩ ዝኮርዓሉ ዝሕበነሉ ምእንቲ ህዝቢ ኤርትራ ዝሓለፈ ጅግና ጀጋኑ ናይ ዛግር ጀጋኑ ናይ ካርነሽም ጀጋኑ ናይ ሓማስን እንድሕር ፀብፂበ እዮም ፀብፂበ ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ሰሙን ክልተ ሰሙን እውን ኣይኣክለኒን ሃገረይ ብዓበያ ብጀጋኑ ዝሃብተመት ኣውራጃይ ብዓበያ ከዓ ብጀጋኑ ዝሃብተመት እያ ወድቶም ጀጋኑ እየ ሓው ሙሴ ኮይ ኣነ ሓው ሙሴ ኪዳነ እስከን ሰብ ዛግር ሕተቶም ሙሴ ኪዳነ እንታይ ይመስል እስከን ሰብ ዛግር ሕተቶም ኣብርሃ ዓንዲ ብርሃን እንታይ ይመስል ኣነ ብትውልደይ ብዓደይ ብኣውራጃይ ብሃገረይ ዝሕበን ዝኮርዕ ኣነ ኤርትራዊ እየ ኣነ ወዲ ሓማሴን እየ ኣነ ወዲ ካርነሽም እየ ኣነ ወዲ ዛግር እየ ወዲ ባሊቦ ወዲ ዓውዲ ቆቋሕ ወዲ ወልቶሞ ወዲ ወክ ዛግር ወዲ ቕሰብ ወዲ ካንደባ ወዲ ኣፍደይ ወዲ ዓዲጅን ወዲ ዓዜን ወዲ ካዜን ወዲ ዓዲሻኻ ወዲ ገረሚ ወዲ እምባደርሆ ወዲ ኩለን ወረዳታት
ودي كلن اوراجاتات ودي كلن حيوانات ودي كلن بهرات يعني كجادل كله خان نزاغري اللي تجادل كون كجادل كله خون خارنشي اللي تجادل كون كجادل كله خون حماسين كجادل كله خون خريستيان كجادل كله خا نبهرات غرينا اللي اي تجادل نتزي تجادل تجادلل اوتوم تجادل خا نتخال زي تجادل تجادلهم ود عفر مع عفر ترى يكونن ان كلين ود خارنش ود زاغر تجادل ودنارا نودنارا ترى يكونن ان كلين ود زاغر ود خارنش تجادل انا رزم حرقه ان كلين ودنارا ان كلين ودي عساورتا ان كلين اكل غزاي ان كلين سرا ان كلين ود سهل تجادل زغا زهور علو زحبن علو زنيت علو عبدمي سفر حبن ابن غوي سفر حبن كم زغونه كنغرك هذا لعلي حماس هنا يتكون اي تعزب لعلي حاجه راه تكون لعلي ردي حزب او غنبر تكون لعلي ردي قد يلك تكون زي اي تعزب زي لعلي باباس كاثوليك مخان كوميو لعلي حماس هنا لعلي هاجراوي لعلي تقلاساي لعلي تغدالاي كتكون يلقى اي تحسب عقم حفلت سب عقمو فليت زخيت اماها ما عرقها استخا خلو اتي ناتكا ملكعي مسسخا تزاربو مسو ام عرريو مسو ام عرريو مسو خيت خلالو سب كاب عوم اللعال نحر تمتيتو اب جيجا من قد زاتو كاب عوم اللعال ممتاتنا عخان والدابكا ازخا شقركاي مسو زخا خبرت شقركاي عقمو عمها فليتكا اماها ما عرقها غيركا بتاع عالم هاغت كي اقداسي كاب عالم هان لعال دارت متت كوين كاغن تمت يتكا تمت يتكا تمت يتكا كسحبو خايم كسحبو خايم امو داتا اب ازيو دلها مزغون من قدي اب تخيلا تخيلا ناي قاچرو تخيلا ناي ام حجر اب تخيلا ناي قولج او اب تخيلا خطاتي تخيلا خطو خايم كاو وزا وزيها ندعر هاقرا هونكا انصار هكذا فكرة سالهم ندعر تلكوانكا مغال استغان موقع استغان فلت حماسين هاي ديها مستود حماسين مستود أكلوك زي مستي ود سرع مست أسلامي مستي هاجراوي مسوختك على سن حرقان كاتب أي تخوفتي من كل يوم ساي مسردي إذا كان أوزيها كاش حرم غيرك نسيل خان ردي زي كونه فابريكيت نجارة نام سخن نهرت بلوكان كا إذا ما تفي خاي نعها مالتي كم سب متن إذا أي عودة كاني زي عودة كامن قدي من لاي أقداسي إذا كان أبي الله جيكنا ود حماسين جيكنا حماسين هاي تبلالخ جيكنا حماسين هاي مخان دانو كويت فلطة حماسين جيكانو نجيكنا هزب حماسين صريف كاي إسكي خابتن أنا زغرب كون نحماسين هاي ود حماسين سي انتاي تصرف صريف هيا انتاي تصرف كون نود حماسين وين هزب حماسين سي انتاي تصرف هيا إذا كان بجيم لامسيخا أنسار دك حماسين ندك حماسين زورت خايم ندك حماسين صريفو ندك حماسين زليفو نمول أوراجا نمولو كوميونيتي أخلابات قالوا ده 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 نخاز ويو راني ندوغس قالوا جن كم تقدم زوال كون تايو نوشته وراي قبر مو فتاوي خان سأل أخان كتفلت إلم دس كايلن فتاو تاي سألعتي اتم تقبيرم زنبرو مخنيات دسانو تيز تكسلم مدفع تكسلم دسانو دمسنا مدفع تليان مستمعو انتا كوينم تبارا بيرم كاكاف زنبرو نقحهم تبارا بيرم وح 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 إلم سلازي أخلابات ينبحو جمل كعا قعزي يغزل قعزي يغزل يخسع مود داتا موز ملو هزبي أرترا حماسينا يتا ود حماسينا ود زاقر دس سبلان حتى تنسب زاقر كا ما بقولي عليتي قال زبل كاي يقول داي أو إيه مساكا مغنياتو أبزيد اللي حلو لو كعاتو عيد اللي أبتن زبل كاي ينتبتات أبن تمركوي ساقر نتب نتهم لسالكا ناي قدن سلازوخنا أزي دهان صرفي أبوتي زنح زلفة أبوتي زنح أزيها دحر الكلمة أزيها تحت ناتكا جم جامي مرد شاي دليت كاس أرفن تغلا دليت كاس اللي فن تغلا دليت كاس أولولم سيخا أبو يخت لخين تغلا بنات كا أبو يعجن حبري أي كيرن بنات كاس ألم وي بنات كاس سفلا لي قد داجن أنا ردم حري نجي حريت حانت مليمترون كم زي من لس كتفلت لك وتم اخلابات ده دحيها وح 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 زبل دلو رانين دوغس جاتهم كا
كتفولت زلكم رد محاري كسع موت داتا موتنا هيقدف موتنا إسياس كالسيا مسمن مسمولو هزبي إرترا أسلامن كريستيانن دكو قولان دك حبسان مسام كالسيا فتحين هزبي إرترا حلافنتن هزبي إرترا قواماويت منقستي إرترا بدك إرترا أسلام أي مرحيان إرترا كريستيان مرحيا أكولوك زي مرحيا سرايا مرحيا حماسيا مرحيا والان استيتت مرحيا ود تبعتا أي مرحيا إتان أمن الله قوام مش مسات بتا قوام مسرتيو ردي يكون نابزي زغون يكون حرف النزبيد كوم عينة حلمي يا بالله سلازي أزي خا تحط أزي خا دحري الكاني ناس كا قد دايو كوم عيب لكاني يعني صرفي أبقى في بزح مسانير صرفي جن ممري سوخ فلالين ممري سوخ فنشل انه توم دكنا نزوم من سيات حجز قالو سو زلو بستفلالي اوراجاتات زخوتو زلو بستفلالي من قدي زفتنو زلو دكي سفلالي اوراجاتات نزوم دكنا زخون يهون سل انك رحنتن متفنان صرفي بصرفي كملس كابزي حماق ابنت دكنا خمهارو دكي كابو خمهارو اي دلني دكي فقر خمهارو دكي حونت خمهارو من سيات دكنا امول عالم زلو نهي عبوتاتهم فقرن نعبتاتهم حاليوتن هاجرون نتن كم مهارو يزلي سرفن زرفان مكفاءن كم مهارو نحب دلو خانكا تقول صلوات غيرها أتكم رجعي سلازي ردي دحوريها تحت تعمالي تتحت إذن حد خبتي أزي خاد حرز بلك هيا سلازي بات حد وغن كاتيرك بسم سواعت جيقن النتكا بيقري تاخد دبسو سواعت تفولتم نيها ولداب سو نسخه به هاری خیو آب گدلی دیکونه آب سیلی آب سیل که هاری خیو تو سو ازی کم زد اما سل سو آلو مستقبله ترایت سو نه تو سو بهم تایت فلتا سخا بسیلی شما عها ولی عکت خون سو آن فلتا ارتراوی من تنات انت است سو ان است سو ات نزق برکو بدمون فری مزعت خو سبی عنه دمنا يسوات اب ايدي تسيغه اب كداني اب كسادي تسيغه نبناس النزاعات غسيبي سوات كبيرنبر سوات رقي سيكتكون سوات اب لبي على حاول تناتم اوش ذي لبي شمع اوش ذي لبي زي ما كغزي تف شمع زل عالم سنة ما سأتكم تناتك نا ارتفيشال إلي زور لعو توافن زور لعو شمع زي كوانا اب لبي على زخرتات سوات كبيرة زمان صار خصبي يعني. نمر قال أفرز قبركو. نبرهنة ودقرن سئز قبركو. نمصطفى عبز قبركو. نهيلة هيلو. حوان سيد سبع إذا يس قبركو. نجرز قبركو. نجلجل قبركو. نخالو استفلا ليو. أبت جنبارة نمر كل جزية زقبركو سبي. نزي حدا خبتي سوات أي تفولتونيها. سوات جن انتهى مسلوخ النجرة كاينة أبي تسويهم بخم يتسويهم نايم وداتك قال نايتم سوات انتهى نيرو كسوه خلوا وانت حد قد يفهم قالوا من تايو لبوا من تايو لبوا أنا سوات تسكيمي حدر تسكيمي أبزباني أبحلناي أبرسي تسكيمي زخي زلخو أنا ردي محاري ألنا حتى بزعوا سوات كن نجرك بسئلة رأيك كنت تفولتم بس عصوات كن هرا كان خيلنا أنا إنك ما إذا أمس الله أبو زحاس لو دلوا سلزي بسوات جزي تكال له خيل كان تعمل تجزي تكال سوات كت جزيت من سلطان ده بكا أباس ده كشي ده كهان ده أبا نفسي ده كشي كوا خيل كهاي تفلت تكا كشي من هالبات كابت حقاوي من قدنا أي بيت كريستيان توز يوسف ببعل انت حارسو زخوان يكون حمانة جرى أنت أربيت كريستيان أنت أرهي مارن تجرو كشين تايبل جزيتا كالو تا جزيتا كايل تجان تابز هي بسوات جزيتا كالو مساواتي ايكون سوات رسايا سو انت مثل سو كابش عند شعات ميتين سسان حدا كساب تسعان حدا سلاسة عمد قوعزو هزبي ارتراس تسو حتت انت مثلو ملكو عم تاي مثلو بهراتهم ابيو او راجيهم ابيو ملكو عم كل خنطاتهم دحروايتهم تاي مثل يلكا حتت مزنت قال سوات جن نوري سوات بسيلي كن نقرا كاين ناي سوات حدا خابتي ازي الرموز قبارك عقم خافلت زبلك هذا اللغة ازن ود خمزن زعما سالة قدائي ولدا مسلو زحا خبرت
عقمه تحر نيجزار ساو ثاني وسد نايتهم كنترول غيرهم بدحريت زقوا صصرو خسبات مسخات ايت كون كختكوس بدحريت قاطع حيزم كتكوسغا كم زيد امسله غداي كابز الفرحقن ابتخ كلنا زونه غداي كتعتن اغداس وين سمعني سلازي ناي سوات غداي تغلالا كم زي خبلك صنع قحز بالك مزراب الكاني قحز بالني كزارب مثل يبلي قحز بالني اي زاربني منياتو حيخه ميمي ابسف على لي وانكا اتي كواس غيلي ازين حزب خطاك مخيلي كمتي ابوتا زبلوا اتك كاز متر كايو حاسب كاز غبر كايو اتني حمق اتني حمق زبال ادمينا ميديا نا فيسبوك ديو نا يوتيوب مسيه مزرابي اتقي غز زارب سبي ارحي قز حاسب سبي زخف انن ز صبقنن اصبق مرمير زخي كالكوليشن زلن مس بزح حسابات كا تماخير زخي سبي ابزغون يكون زقربا قداي مماخرتي يالو نكو هاغراويان مماخرتي هاغراويان مساي دزار ربو ازي ان زي انا استخمي كوينا سمعكم بزعبا زي ان تقربكم انت مسلوكم اله زما خرم لبا ماتالو ادمن تعنا نهبو كم زيوم دا مسلو احوات مهلاو كان عي ازي عبي كبري ازي عبي حبني حجيكن كم تعنت ويزول كونتايو ردي سرح الله ردي خيد الله يخيد الله يخيد الله تاي نغورج شبد بدنا هيك دفي ازاري بوكو كابت شبد بد تبغيسو مستوهبه كاملختن سوهبه كاتلو غنبر نايغزا رسات تخونسي نصبحيتو مغلس خالي وين صبحيتو اتي زبحالسي ازيو مبالك من عرب بالحدو كان كاز انت تزيان بحد خزر بكاو كاب عشن دي خاب علاما رد محار عشادي رد محار عشادي ازي حزبي ارترا يملس علاما انت علاما لن رد محار هم تاع انت زولكو ولدا بايت فولتنها علاما يت فولتنها ناي كربا ناي رحو انت مدوات لن مساي بو تليفونون ولا حنتي اعليلنا انت زاريبنا اب علامان اب اخيبان اب كال تزاريبنا عين فلتن منالبات نات كبع على هاز مرس كامبر اني مسخاخ قالس دسبلني مسخاخ مخخر دسبلني كابخا حبريتان تفالالي تمكرتات انقسم انا دسبلني نات كامرچا سله زغن هم تبالبل كياكن اني اب جبهانيره نسخاخا اب شعب يانيركا اسن حسابك ابو مغيركا فلالي هذا الله نسخا نجي باسن حساب ان غانا حزب ابو مرسن حساب كم زغدل كم زيد بلا اتحاسس اب زرو سيلن زي جبهايو زي شعبيايو زي اكو لغزايو سرايو حماس ياناي كريستيان كريستيان اسلامي اسلام بهال نجر يا بالله زغول زي اتز نبره سمعيتات نايتي مغزات زفطروو اب ساحل كبيره يمسي يا خمزبي تحاصي بها مزي بما تشولو تحاصي بها حمامنا ورجع اي فولتني انا كم تو موكره يميلا زو صحلو شحن شعه 174 اورجا انتايو نهيمانتون فلاي انتايو بخال زول زغول زي منالوات كابتو قدم صنح عبر السبز صنح بسلام بر انا افت بسلاتي اياتكون اي فولتون كاي حجي عيش الندي علامة عشادي علامة كان تايو بد حدا وين كا كالوت وغنات نخفتوها من ينفتوني حماسين دحر صريفة من ينفتوني تولا الله خمس لك حماسين صريف كاسي اكولو غزاي نخفتوها بخالي من قد انتهي تلبام تايد للوز لك حماسين دحر تصريفو مسي اكولو غزاي يحقوسي يوم تولا الله خاكو تم كالوت وغن تولد الله خاكو اسلام ايكونن كالوت ونا ايكونن تمتفنن امونغو حماسينن امونغو اكولو غزاي ندل حجي كالوت تون كالوت متان فوتوات ولد لك حجي نحماسين صريف كاس اكولوك زي باكولوك زي فوتو حجي افت بالا غنت هيدلو حماسين عند حرت صريفوسي ود اكولوك زي كاي حغوسي كوم عينت الراي بلينا حماسين عند تو صريفو ود اكولوك زي حغوسي اكولوك زي انت تو صريفو ود حماسين اي حغوسي دبل الراي بلينا تقول انا زعلف كوم الاختم بار نطب نطبي اب دياسبورا زلو حزب ارترا بفلاي بفلاي كامسي اكو بفلاي بفلاي كابتي واشنطن دي سانا ابزغوت كل غزي مسلامه وسلفي ابزغوت كل غزي تعذبكو نغرا كابتي تعذبكو حدا ما بغس كو نيرني نالبات كن نتي صبو نغر كا اخت وسس لزي دليها
ወይቶም ብድሕሪት ኮይኖም ዝለኣኹዋ ሰባት ፅቡቅ ነገራት ክወስዱ ስለ ዘይደለየ እምበር ኣብኡ እንታይ ኢለብቲ ቪድዮ። ክቡራት ተኸታተልቲ ደጊምኩም ክሰምዕዎ ትኽእሉ። ኣነ ኣብ ዋሽንግቶን ዲሲ ንሰላማዊ ሰልፊ ናይ ይኣክል ምስከትኩስ 30 ዓመት ተፈላለዩናዮም ዝነበርና ደቂ ዓደይ ደቂ ሃርነሽን ደቂ ሓማስን ረኺበ ምሳና ውዒሎም ይኣክል ኢሎም ብዛዕባ ዓወት እዩ። ካልኦት ከምዚ ዘይበልኩም ዘለኹም ከዓ ንኩሉ ስለዚ ሃገር ስለዝሓለፈ ኩሉ ታሪክ ንዑ ተመለሱ፣ ኣብ ልብኹም እተው። እቲ መልእኽቲ ዘሕልፍኮ እዚ ጀጋኑ ደቂ ሓማስን፣ ጀጋኑ ደቂ ሃርነሽም፣ ጀጋኑ ደቂ ዛግር ምሳይ ውዒሎም ኣብቲ መኸተ ናይ ይኣክል ኣ ግልፂ ኣለኹ። ኣስዕብ ኣቢለ ዝበልኩ ከዓ እንታይ እየ ነይረ እምበር ኣብቲ ሽዑ ዝነበረ ብዝሒ ናይ ደንበ ፍትሕን ብዝሒ ናይ ደንበ ዓመፅን ከወዳድር ከለኹ ኣነ ናይ ዓይኒ ምስክር እየ። ናይ ዓይኒ ምስክር ከዓ ወዲ ሰብ ንድሕር ኮይኑ ንገዛ ርእሱ በዕሉ ቤት ፍርዲ እዩ። ሓደ ወዲ ሰብ ብሕሉ ንድሕር ዝፈርድ ኮይኑ ንገዛ ርእሱ በዕሉ ቤት ፍርዲ እዩ። ኣርቲፊሻል መልሓሲ የብለየን፣ ኣርቲፊሻል ሕልና ከዓ የብለየን። ሕልናይ ናይ ብሓቂ ፅሩይ ኤርትራዊ ሕልና ኣብ ውሽጢ ሕልናይ ዘሎ ከዓ እቲ ቁኑዕ ቤት ፍርዲ እዩ። እዚ ከዓ ማንም ሰብ ዝምስክሮ ኣብቲ ዝበዓልናዮ ናይ ይኣክል ሰላማዊ ሰልፊ ደንበ ፍትሒ ከባቢ ሽሕ ወይ ልዕሊ ሽሕ ነይሩ ብዙሓት ዝምስክርዎ ካብ ዝተፈላለየ ብሄራት ነሮም ኢለ ገሊፅ ኣለኹ፣ ካብ ዝተፈላለየ ሃይማኖታት ነሮም ኢለ ገሊፅ ኣለኹ። ምስቲ ኩሉ በዓል ረመዳን ዝነበረ ኣብቲ ግዜት እውን ብዙሓት እስላም ዕሩክተይ መጓዓዝተይ እውን ረኪብ እዮም፣ በዓል ዓብድራሕማን ረኪብ እዮም፣ ካልኦት እውን ዝተፈላለዩ ኣስላም ኣሕዋተይ ኣብኡ ረኪብ ተሓቢና ከዓ ኮርአ ንሕናስ ማይ ሰቲና ኣፍጢርና በሊዕና እኳ ብጡምያቶም ብፁምኣቶም ግን ምሳና ውዒሎም። እዚ ሓደ ክብሪ ኣብ ሃገራውነት ዘለዎ መርኣያ እዩ። ምናልባት ሃገራውነት እንተዝህልወካ ናይ ቃልሲ መንፈስ ተዝህልወካ ኣብቲ ግዜቲ ካብ ጀርመንን ካብ ስዊድንን ካብ ጥልያንን መፅኦም ምሳና ውዒሎም እዮም። ምሳና ውዒሎም ሰላም ተባሂልና ናይ ጥልያን ባንዴራ ሒዞም ዝነበሩ ናይ ጀርመን ባንዴራ ሒዞም ዝነበሩ ሰባት እኳ ርአ ኣብኡ ተላሊና ብንዳ መፅኹም እዚ ባንዴራ ትሪኢ ኣለካ ናይ መን እዚ ብዋ እንኳዕ ሰላም መፅኹም እዚ ኩሉ ውቅያኖስ ሰጊርኩሞ መፅኹም። ናይ ሚድያ ሰባት ካብኡ ኳ መፅኦም እዮም። በዓል ዘካርያስ ክብረኣብ ካብ ጀርመን መፅኦም ይኣክል ክብሉ ካልኦትን ዝተፈላለዩ ልኡካቶም ሰዲቶም ናይ ሚድያ ሰባት ምናልባት ወልደ ኣብ ርሱን ዝኾነ ሃገራዊ ስምዒት ናይ ብሓቂ ወዲ ሓማስን እየ ኣነ ንሓማስን ወኪል ቃለ ዘለኹ እንተ ትብል ነርካ ኣብቲ ሰላማዊ ሰልፊ እንተትመፅእ እውን ክሳብ ክንደይ መምዘር ምኾነ ከላኻ ከምቲ ኣነ ባሕሪ ሰጊረ ውቅያኖስ ሰጊረ ኣብ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ዝተሳተፍክዎ ከምኡ ተሳተፍካ ጀኔቫ ኣነ ከይደ ጀኔቫ ኣብቲ 12,000 መንእሰይ ዝወዓሎ ሰላማዊ ሰልፊ ኣብኡ ከይደ ኣነ ካብ ካናዳ ውቅያኖስ ሰጊረ ኣየር ትኬተይ ሆቴለይ መግበይ ከፍ ኢለ እዚ ኩሉ እዚ ስለምንታይ ስለ ሃገር ስለ ፍቅሪ ስለ ኩለን ኣውራጃታት ስለ ኣስላምን ክርስትያንን ስለ ሙሉእ ህዝቢ ኤርትራ። ስለዚ እዚ ኩሉ እዚ ክትብሎ ፀንሓካ ሕጂ ኩሉ እዚ በብሓደ ዝበልካዮ ካብኡ ተበጊሰ የዛረበካ ዘለኹ። ምክንያቱ እዚ ዕሽነት ድዩ ውንጀላ ዕሽነት ድዩ ግርህነት እዚ ኩሉ እዚ ተዳሚሩ ዝመፅ እዩ። ካብኡ ተበጊሰካ ኣነ እምባር ሕጂ እቶም ኣብቲ ኤምባሲ ኮይኖም ዘጣቅዑ ዝነበሩ ምናልባት ስእልታቶም ኣብ ዘለኒ ንኩሎም ቀሪበ ሲኢለ እዮም። ትክክል ብዘይብግናን ከዓ ካብ 70 ካብ 80 ዝሓልፉ ሰባት ኣይኮኑ ነፍሲ ወከፍ ግን ብጉጅለን በብውልቅን እቲ ኩሉ ተኸዲኖዎ ዝነበሩ ማልያታት ከይተረፈ ናይ ተማኡ ዝነበሩ ሰባት ኣብዚ ስኢል ኣለዉ። ክፈልጥ ከዓ ስለ ዘለኒ ከም ሰብ መጠን ሓበሬታ ስለ ዘድልየኒ ነቲ ስእሊ ኣብቶም ዝፈልጥዎም ደቂ ዓንዘባ ደቂ ድንበዛን ደቂ ሃርነሽም ወሲለ እየ ምስኣቶም ውዒለ ሓዲረ ከፃሪ ኩሉ እዚ እቶም ኩሎም ኣብቲ ሰላማዊ ሰልፊ ናይ ህግደፍ ዝነበሩ ኣንፃር ፍትሒ ኢሳያስ ይንበረልና ኢሎም ዝፍክሩ ዝነበሩ ዓውሎም ዝዛረቡ ዝነበሩ ኩሎም ዓንሰባን ድንበዛንን ካርነሽምን ምናልባት ኣነ ዘይፈልጦም ሕዋስ 5 ወይ 6 ሰባት ነይሮም ክኾኑ ካብቶም 70 ካብቶም 80 ዝበሃሉ ግን ብውሕዱ ልዕሊ 40 ሰብ ኣለልየ። ኣነ ብዝሓበሩኒ ሰባት ኣስማቶም ዓዶም ክንደይ ዓመታት ተቐሚጦም ኣብ ዋሽንግተን ኣበይ ይኸዱ ኣበይ መላለሱ ንኤርትራ ኣብ ክንደይ ይኸዱ እንታይ ንብረት ኣለዎም ኣብዚ ምልከተኒ ስለ ዝኾነ እዚ ከዓ ሓደ ካብቲ ንዓይ ዘተሓሳሰበኒ እዩ። ኣብዚ ናይ ይኣክል ግዜ ኣብዚ ናይ ሓዝሓዞ ግዜ ኣብዚ ህዝቢ ኤርትራ ንዓዲ ሃሎ ክዘምት ኣብ ዓዲ ሃሎ ዘሎ ዲያብሎስ ሒዙ ኣብ ፍርዲ ከቅርብ ዝጎየሉ ዘሎ ሰዓት ኣብዚ ሰዓት ኢሳያስ ይንበረልና ዝብሉ ዘሎ እዚኦም ወገነይ እዚኦም ኣሕዋተይ እዮም። ኣሕዋተይ ትጋገይ ኣለኹም ኣሕዋተይ ኣብ መንገድኹም የለኹምን ኣሕዋተይ ንዕተመለሱ
فلتي أما كل إيرترا دول الحزب إيرترا كساب كندي صنع كساب كندي بحد النت ماميقو بزيا فلا لين هيمانة تني أوراجان يخيد كم زلا هذا بيقى فلتي إذا سرعت كنبرت هاي نقع نزي أب ديسبورا زلا سب فلا ليو بتعطي نخو أروه كغل على أنا رد محاري لو مترايزي كونه أم مسحفي جليس أيو أب أخيبا جليس أبالتوك جليس مسكري حزب إيرترا نقول له وش زلا نقول له اسمه دلو نقول له ابتسني دلو نقول له عدو يحزن دلو نقول له دك محار دلو من دفران اب كل خرن اف عبدن سحالن زلو حزب يرترا يفلتي نتايل تزاري بز حلف اوان انت غرب نيره بزعوا از منجس بحال بزعوا از اكايدا ناي سر ازي منجس سياسي له نحماس زي وكل سرعتي نا اكولوك زي زي وكليو نسرايا زي وكليو نخرسيان زي وكليو نا اسلام زي وكل نبيهرات زي وكل اسياس نغزار سراي وكل زخي أكاوما منجس هجدف انتاكم تمثل أنا بزك على إني بزحك زي تزاريبا بزحك زي خاصي هيفاني أكاوما منجسي نهجدف انتاي تمثل هجدف مبارتخ كل كنبر نحرفينو أب حد النتنا هزبخ نبرز لا ذيكر أب حد النتنا أوراجاتات كنبرز لا ذيكر إزي ديفايد إند رول كفا فيلكا نهزبي أرترا بتاتين كاكزايو أسلام مس كريستيان كم زنا أوتو أوراجاتات نحات عدن كم زنا أوتا بهرات نحات عدن كم زنا أوتا إذا حد خابتي نسو سرعة لي مبار سرعة تقدف كل تملك عك على أربعة نبيت من قصي زلوا قد محجي تزاري بي أبالتوك أبستفال على سمينارات كايلي كل تملك عاد حادة إتو من قصي بمن قد دقه تري أخول لها بأرت في شال تري أخول لها ني حماسين من قصهم دمسل ني كريستيان من قصهم دمسل أوش تي بيت من قصي كاب بس حفظنا إيسي أزلو سيكوريتي حلوتي كساب استفال علي هاجر او دحنت عدو من مبوك اول من ابي مخان ها اقلي سيا قبرتن حادكتن كاساتمي كم حماسين قم تايم مساري مساري قيروم كم تتمال دول قوة عردي دفاع مكالا خلي قيروم ندك حماسين دقي مزار ودل خزار باتاتي ازي اتو من قصد كم ناتو مامسي لسريحو ساتم قم تقفيعم تأسيرم تسديدم تقدقيتم اب كل بيت ما سرتتات أبزن كل تميتنا أربع عندين كل تميتنا حمسان زخونا بيت ما أسرت ذات نفس وقف أوراجاوي نفس وقف هيمنتاوي نفس وقف بهراوي أو الله ملك عنا يرتراب أب بيت ما أسرت خطره ودا حماسين أين حسين ودا كل زي أين حسين ودا سرعون أين حسين نسلام أين حسين نغريسيان أين حسين إسياس نغنياتو بتحالنجي نزخونا يكون يرتراب يعتقد قد نتاعني قبر بتحاد وجن نحرم حماسين تبع عيسو مثل كل جزء ده هرتب عيسو مثل سلام ده هرتب عيسو مثل سرعة ده هرتب عيسو إسياس بعليه رسقة لا تقبر الله كم زعج رسقة لا تجرو أنا إرتروا أيكم كون ما بوك ألي زيو أبحقه أبزي تقبير تبلنا إسياس كأنت لا نقولنا أو رجعتات ما عرجرو استمع عري من قصدي هرتقيلو هذا ليتم قصدنا هيكلني كنبر تغينو كينات وليعو كربيس شرطيتو كالوت بهارات مس بهارات أو رجعتات مس أو رجعتات جروها ينبر ازي انا فتحو خون دل لابز ابز قد ازي فتحو خون يدلي ابز قد ازي تخكلنيا بزي وقن بزي زخون يخون او راجاو سمعيت انا بخو مخسر ريح زلي ناتي بحرياتي كومين ابزي درجة زحجي انا نحاد وقن كويلي نحاد وقن اسي بيغ خيدا كلي قن فتحو يان ولد اب ابدن بفتحي عالوهون دي حرتو بالقوانكا فتحو خون نالبات إتي كغلطة أنا حق وشت أو سر الحين هيك ده فين تعلب توشاتة أو شاتة بعلمنا له أبت مدري بيت كبعلمنا له أبت مدري بيت بحال دلون هيك ده في جزء من البات سبعة أو ثمانية خميتي دك حماسية نمسلك أبت وشاتة زلوا عشرة خميت وعشرة خميت غا تم كندي قبرت حدقتن نعود سما معودك هلا أو رجع مبزحتهم دك أكلوك زي ولا خب هاجر أو دحين دعير مزيها جيروها أبت وشاتة أبت مدري بيت إسياس إذن أتو وديتنا إسياس تسبح ما سين دليتي كونن أكلوك زاي سرعي أسلام عليك استانيون كباتاتن كفالا لون دليو داعي كونن إسياس جن حاد استراكتر كفتر سنيرو سفتر خازي إزغا فتحوين كون كون أقر داسي مخنياتو حاد سرعات كميز عام السلام من قستخي لنا هزبي تارو قيس الله بي إسياس تارو قيس كويا دل هزبي أرترا أفتر راقا قيس أخا نحاد أكسب دخرو بس أخويلي أكسب دبل نحده أكوب دخرو بس أخويلي نحده خاب أقول خرو بس أخويلي
ዓይና እዩ ዝህዝሕ ኣብ ክሳዱ ዝተረግዘ። እዚ ከዓ ሓደ ካብቲ ፖሊሲ ኢሳያስ ዝጥቀመሉ ኣሰራርሓ እዩ። እቲ ኣብ እግሩ ዝተረግፀ ምናልባት ብርቱዕ ቃንዛ ክስምዖ ይክእል ንኹ ብተዛማዲ ኣረጋግፃ ናይ ኢሳያስ እምባር ደቂ ከምዚ እዩ ንኣክሎ ግዛይ ብከመይ ይረግፅ ንሰራይ ብከመይ ይረግፅ ንሓማሴን ከ ብከመይ ይረግፅ ንእስላም ከ ብከመይ ይረግፅ ፖሊሲ እኳ እዩ ናይ ኢሳያስ እኳ እዚ ከይደቀሰ ዝሓድረሉ ኣዝዩ ዝተረቀቀ ፖሊሲ እዩ። ኣብዚ ፖሊሲ እዚ እንድሕር ኣትኻ ይቀለስ ኣለኹ እንድሕር ትበል ኣለካ ምስ ብዙሕ ኣኽብሮት ኣቶ ወልዳ ፍስሓፂን እምባር ኣብ ኤርትራ ዘሎ ምስሊ ኣቃውማ ናይቲ መንግስቲ ኣብ ምድሪ ቤት ዘሎ መንግስቲ ንበሎ እንታይ መስል ኣሎ ካብ ሓደ ዓዲ ሓሙሽተ ሽዱሽተ ጀነራላት ኣለው ተሳኢኒ ድዩ ካብ ካሊእ ጀነራል ዝኸው ካብ ብሄረ ትግራይ የለን ድዩ ኣስላማ ካብ ብሄረ ናራ የለን ድዩ ካብ ብሄረ ዓፋር ወሳኾ ወቢልየን ወይ ካልኦት ዘለዉ ናይ ኣውራጃታትን ናይ ብሄራትን የለውን ድዮም ግን እንታይ እዮም ሲኢሉ ነቲ ሓደ ከም ባላንችና ነፊዑ ናትኩም እዩ ነዛ ባላንችና እዚኣ ከንክልዋ ዝመፁ ግን ብዙሓት ስለ ዘለዉ ኣብ ከባቢኣ ዕሰሉ እዚ ሓደ ካብቲ ኣዝረቂቕ ብንቕሓት ናይቲ ህዝቢ ዝፃወት ስርዓት እዩ። ካብዚ ተበጊሰኸ ኣነ ኢሳያስ ንዓኹም መሸፈኒ ንዓኹም ዕርዲ መከላኸሊ ገይሩ ዕድመ ስልጣኑ የንውሕ ኣሎ ንስኻትኩም ከትኩም ለሚንኩም ንስኻትኩም ሰጊድኩም ዕርዲ ክንኮነካ ኢና ኣይበልኩሞም ኣይበልዎን ካ ህዝቢ ኤርትራ ከምኡ ከ ኣይበልኩም ዕርዲ ክንኮነካ ኢና ኣይበልኩም ግን ኢሳያስ መንበሪ መታን ክፈጥር ከም ዕርዲ መከላኸሊ ገይሩ ከም ናይ ደቂ ሓማስን ጉልባብ ገይሩ ሒዝኩም ከም ዘሎ እዚ ተዛሪበ እዚ ከዓ ሚእቲ ግዜ ዝደጋግሞ ዘረባታት እዩ። ፍትሓውያን ክንከውን ግን ኣብ ኤርትራ እንታይ ግበር ነይሩ ኣብ ኤርትራ እንታይ ግበር ኣሎ ናብ ዝተፈላለየ ምናልባት ኣነ ኣብ ኤርትራ ነ ክሳብ 2008 ዓመ ምት ክሳብ 2008 ኣብ ኤርትራ ዝነበረ ቅርፂ መንግስቲ ኣካይዳ መንግስቲ ኣካይዳ ናይ ሚኒስትር ምክልኻል ካብ ጀነራል ስብሓት ኤፍሬም ጀሚርካ ክሳብ ፊሊጶስን ውጭን ካልኦትን ዘሎ ኩሎም ቶም ናይ ምክልኻል ዘለዉ እንታይ እንታይ ከም ዝመስሉን ብከመይ ብከመይ ከም ዝኸዱን ኣብ ካልኦት ሃይማኖት ኣብ ካልኦት ዘሎም ኣውራጃ እንታይ ከም ዝመስልን ኣነ ናይ ዓይነ ምስክር እየ ኮነ ተባሂሉ ከዓ እዚ ነቲ ሓደ ኣውራጃ ነፂኢልካ ትሃርሞ ብሓንሳብ ንክልጥኦ ትሃርሞ እዩ ትኽእልና ነቲ ሓደ ሃይማኖት ነፂኢልካ ትሃርሞ ሓደ ሱ ምስ ትሃርመ ከዓ ናብቲ ሓደ ትኸይድ ነቲ ሓደ ኣውራጃ ኣድራጋ ጠያይት ጌርካ ትትኩሰሉ ሞ ምስ ደኸመ ከዓ ናብቲ ዝሓየለ ዝመስል ከዓ ንዑ ከዓኒ መድቢዕ ጌርካ ትድብድቦ እዚ ሓደ ካብቲ ኢሳያስ ዝጥቀመሉ ኣገባባት እዩ። ፍትሓውያን ክንከውን ግን እንታይ እዩ እቲ ኣብ ዝተፈላለየ እዋን በዓል ስርናይ ስለምንታይ ተኣሲሮም ስርናይ ሲ ስለምንታይ ተኣሲሩ እቲ ቅንዲ ዓርከይ መጓዓዝተይ ዝነበረ ስርናይ ካብ ገዝኡ ዓርቢ መዓልቲ ሰንበት ከዓ ጥምቀት ናይ ጓሉ እናሃለዎ ከሎ ዓርቢ መዓልቲ ስርናይ ተኣሲሩ እንታይ እዩ መእሰሪኡ ስርናይ ብዙሓት ደቂ ኣከሉ ግዛይ ተኣሲሮም ዓመት ምሉእ ተኣሲሮም ኣብ ቤት ማሰርቲ ካርሸሉ ካልኣይ መደበር ብዘይ ዝኾነ ይኹን ገበል በቶም ጀነራላትን ብትእዛዝ ናይ ኢሳያስ ከዓ እዩ ብትእዛዝ ናይ ደቂ ሓማስያን ኣይኮነን ብትእዛዝ ናይ ኢሳያስ ግን ነቶም ጀነራላት ኣዚዞ ናይ ገበን ምክልኻል ሓላፊ ዝነበረ ኣብ ኣጂብ ወድርጎ ዓመት ተኣሲሩ ኣብ ካርሸሊ ብዘይ ዝኾነ ይኹን ነገር ሰሎሞን ራሻይዳ ናይ ከቢድ ብረት መራሕ ብርጌ ዝነበረ ብዘይ ዝኾነ ይኹን ገበን ዓመት ተኣሲሩ ኣፀቢቀ ዝፈልጥ እየ ማለት እዩ። እዚ ግበርቲ እከይ ወይ መኣሰርቲ ህዝቢ ሓማስያን ኣይኮኑን ከምቲ ካብ ሳሕል ኣትሒዙ ፈላላይ ዝኾነ ነገራት ዝራእ ደቂ ኣውራጃ ሓማስን ንደቂ ኣውራጃ ኣከሎ ግዜ ሃሪሞሞም ዝበሃል እዚ ኩሉ ብትእዛዝ ናይ ኢሳያስ ዝኸተ ጥራይ እዩ። ደቂ ሓማስን መሳርሒ እዮም ኮይኖም መሳርሒ ኮይኖም መሳርሒ ገይርዎም ኣይገበሮም እንዲ ኣብየ ኣለና እዚ ኩሉ ጉዳይ እዚ ኣነ ክሳብ ዝነበሩ ክሳብ ሕጂ ዝሰርሕ ዘሎ ጉዳይ እዩ ወልዳ ዘጠራጥረን ነገር ንድሕርሊስ እምበር ደወዲ ሓማስን ኢካ ብለካ ኣለኩ እኳኒ እምበር ደወዲ ሓማስን ኢኻ እምበር ደወዲ ሃዘጋ እምበር ደወዲ ፀዓዘጋ እምበር ደወዲ ተኸባቢ ኢኻ ኣብየ ኣለዉ እቶም ህዝብካ ቶም ከባቢካ ዘለዎ እዚ ኣብየ ኣለዉ ኣብ ሰላማዊ ሰልፎ ዶ ምሳኻ መፅኦም ወላስ ኣብ ናይ ህግደ ፈስቲቫል ኣብየ ኣለዉ እቶም ደቂ ዓድኻ ወዲ ሓማስን እንድሕር ኮንካ ኣነ ግን ወዲ ሓማስን ወዲ ካርነሽም ወዲ ዛግር ስለ ዝኾንኩ ደቂ ዛግር ኣበይ ፅኒሖም ክሳብ ሕጂ ይፈልጥ ደቂ ሃርነሽም ኣበይ ፅኒሖም ክሳብ ሕጂ ይፈልጥ ደቂ ሓማስን ከዓ ኣበይ ፅኒሖም ክሳብ ሕጂ ይፈልጥ ተኸዲኖም ተሸፊኖም ነይሮም ናትና ኤዝ መንግስቲ እዚ መን ክደፍሮ
ክብል ፀኒሑ። ሕጂ ግን እንታይ ኮይኖም ተሲኦም ተሲኦም ተባራቢሮም ሲ ምሳና እኳ ሰላማዊ ሰልፊ ውዒሎም ይኣክል ይኣክል ንምልኪ ተረዲእና ኣሎ በርሂልና ኣሎ ኢሳያስ ክፃወተልና ፅንሐ ይኣክል እውን ኢሎም ኣብ ዝተፈላለየ ከዓ ኣብ ቴሌቭዥን ኣብ ዝተፈላለየ ናይ ሚድያታት ዘሎ በብውልቂ ብዙሓት ደቂ ኣንስትዮን ብዙሓት ደቂ ተባዕትዮን ደቂ ሓማስን ወፅኤን ወፂኦም ከይተረዳእና ፀኒሑ ክሳብ ሕጂ ተፃዊትልና ይኣክል ኢለ እንተን ደቂ ኣንስትዮ እኳኒ ኣብ ዝተፈላለየ እዋን መሲልና ኣሕዋትና እውን ተሰዊኦም መንግስቲ ህግደፍ ናህና መሲልና ኢሳያስ ናህና መሲልና ኣነን ነብሰይ ይኣክል ብላ ኣለኹ እኳ ኢለ እንተን ደቂ ኣንስትዮ ደቂ ሓማስ እያ ንነብሰይ ዚ ይኣክለኪ ምትላል ኢለያ ስማዕ ኣብዚ ሚድያታት ኣቲኻ ትኸታተሎ እታ ሰበይቲ ኣበይ ዓዳ ሰብኣይ ኣበይ ዓዱ ንነብሰይ ዚ ይኣክለኪ ኢለያ እዚ ሓደ ካብቲ ደቂ ሓማስ እየን ሕጂ ሒዞም ዘሎ መንገዲ እዩ ኣነ ከዓ ትበልኩም እምበኣር ፅብቕቲ መንገዲ ሒዝና ኣለና እሞ ንዑ እቶም ገና ርእስኹም ተኣሲሩ ዘሎ ርእስኹም ኳሕኩሑ ኣይናትኩምን እዚ ብጭቡጥካ እየ ዛረብ ዘለኹ ምስቲ ዝዓርብ ዘሎ ስርዓት ምስኡ ኣይትዕረቡ ኣንፃር ዓድኹም ኣንፃር ህዝብኹም ኣንፃር ወገንኩም ኣይትቃለሱ ንዑ ናብ ዝደንበ ፍትሒ ንዑ ይኣክል በሉ ምሳና ንዑ ተታሒዝና ንኽት ኢድ ንኢድ ዝተሓሓዝ ንስርዓት ዝኸድና ኣብቲ ዓድሃሎ ኣብኡ ንእሰሮ ኣብኡ ንሓዞ ንኢሳያስ ኣብ ፍርዲ ነቕርቦ ንደብሶ ንህዝብና ህዝብና ደበሳ እዮብ ንኽድበስ ንዑ ንስርዓት እዚ ንውድቆ ንጓሓፎ እዚ ካብቲ ሓደ ኣነ ኣፀቢቐ ዝኽርዓሉ ኣፀቢቐ ከዓ ዝምክሓሉ እዚ ሓደ ካብቲ ኣነ ዝኣምነሉ ካብ ነጥብካ ከ እንታይ ዝበላዕካዮ ጉቦ ኣለካ ብዙሓት ወገን እኳ መስሓቅ እዩ ዝበላዕካዮ ጉቦ ኣለካ ጉቦ በልዒ ኣይፈልጥን በልዒካ ትኾንካ በዕልካ ንምስኻ ትፈልጣ ዝበላዕካዮ ገንዘብ ተለካ ወይ ዝበላዕካዮ ጉቦ ኣነ ህዝበይ ምእንቲ ህዝበይ ንእስነተይ ዘበልየ ኩሉ ዋጋ ዝኸፈል ኩሉ ዝተጋደል ኩሉ ዝተወጋዕ ኩሉ ዝሰንከል ኩሉ እዩውን ግን ፀላኢ ፀለሎ ቅባእ ስለ ዝኾነ ከምዚ ከማኻ ፀለሎ ሒዞም ቦያ ብርኒች ገይሮም ቤነለ ገይሮም እንተለኮይኒ ምንም ፃዕዳ ወዲ ፃዕዳ ህዝቢ እየ ኣፀቢካ ፍለጠኒ ፀቢካ ፍለጠኒ ፃዕዳ ወዲ ፃዕዳ ህዝቢ ጅግና ወዲ ቶም ጀጋኑ በዓል ስረ ወዲቶም ሰብ ስረ ኣነ ኣፀቢቀ ዝምክሓሉ እዩ ሓንቲ መዓልቲ ንድሕሪት ኢለውን ሃዲመ ሰጋ ኢለ ዘይፈልጥ ሰብ እዮም ሓለፍተይ ዝነበሩ ኣብ ክፍልታትን ኣብ ሓይልታት እውን ኣሎ ሕተት ኣፀቢቃ ርዲ ማሓርሲ ኣብ ኩና ሰጋ ኢሉ ፈልጥዶ ኣንሳሒቡ ሃዲሙ ፈልጥዶ ርእሱ ኣድኒኑ ፈልጥዶ ኢልካ ሓተት ግን ፀላኢ ፀላኢ ኩሉ ግዜ ካብ ፀላኢ ፅቡቅ ኣይፅበን እየ እቶም ብድሕሪት ኮይኖም ዝለኣኸካ እሳቶም እዮም ፀላእት እምበር ከም ፀላእየ ገይረውና ይርእካ ነራ እቶም ፀላእቲ ግን ብድሕሪካ ኣለው እንታይ ከም ዝመኸርኩ ምናልባት ገምጋም ኣለኒ ንዓይ ብዙሕ ግዜ ምክንያቱ ኣነ ደላይ ፍትሒ ደላይ ሓርነት ደላይ ቀዋማዊ መንግስቲ ደላይ ሰላም ይኣነ ናይ ሰላም ተኽሊ ክርእየ ዘለ ብኤርትራ ዳንዴር ተተኺልዎ ዘሎ ዓድና እሾክ መርጎም ተተኺልዎ ዘሎ ተነቂሉ ዳንዴር ተነቂሉ ሰላም ዝሰፈና ናይ ሰላም ኦም ናይ ሰላም ዳዕሮ ፍረ ዘለዋ ዳዕሮ እየ ክርኢ ዘላኒ ዳንዴር ክርእየ ኣይደልን ግን ኣብ ከምዚ ዝኣመሰለ ጉዳይ ፀላኢ ኩሉ ግዜ እንታይ ዝገብር ሰባት ልኽ ካብ ቀደም ትልምን ዘርኢ ክርዳድ ኢለ ክፅሑፍ ከለኹ መጀመርታ ኣብቲ ቃልሲ ኣንፃር ምልክት ዝጀመር ኩሉ እንታይ ብሉ ነሮም ፅሑፉ ነሮም ደድሕረይ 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 ፅሑፉ ነሮም ኣነ ፅሑፍ ኣነ ዘርኢ ንሳቶም ካ እንታይ ገብሩ ነቲ ዘዝበቆለ ምንቅሱ ኣነ ይተክል ኣይተሓለልኩም ሽዑ እንታይ ኢሎም ኣብ ዝተፈላለየ እዋን ረድም ሓደ ቀደም ንሜዳ ክወፅእ ከሎሲ ሓንቲ ጓላ ሕሲሙ ከይሕዝዎ ፈሪሑ ዝወፀ እምበር ሃገራውነት ሓዲርዎ ኣይወፀን ናቶም ጉዳይ እዩ ኣነ ግን ከመይ ዝኣመሰለ ሃገራውነት ነርኒ ንዓይ ዝመልመሩኒ ዝመሃሩኒ ኣብ ዝተፈላለየ ሰሜናዊ ባሕሪ ተጋደልቲ ህዝባዊ ሓይልታትን ተጋደልቲ ተጋድሎ ሓርነት ኤርትራን ዝነበሩ እዮም በዓል ብርሃነ ዓንደ መስቀል በዓል ቀሺ በዓል እምባቆም እዚኦም ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ ኣፀቢቐ ዝፈልጦም ሰባት እዮም ክሳብ ኩሉ እቲ ዝነበረ ዘሕዝን ናይ ውጋሓት ሕድ ኣብ ማእከሉ ዝነበርኩ ሰብ ኣነ
ኣብቲ ናይ ውግእ ሓድ ሕዚ ዝነበረሉ ናይ ወክዛ ግን ኣብ ማእከል ተኮይናት ኣብ ማእከሉ ዝነበርኩ ያ ክሳብ ክንደይ ዝሕዝን ክሳብ ክንደይ ከቢ ዝኾነ መስዋእቲ ርአን ተኻፊለን ዝወፃኹ እየ። ከምቲ ዝበልክዎ በዓል ኣብርሃ ዓንዲ ብርሃን ዝተሰወሉ፣ በዓል ተኽሉ ሸሪፍ ዝተሰወሉ፣ በዓል ሳልሕ ጠጠው ሓው ሳልሕ ጠጠው ኮያ ተኣነ ምዝኦም ዝነበርኩ ሰብ እየ ኣነ። ትምክሕቲ ይኮነን ጃህራ ኣይኮነን ትኽክል እየ ዝነግርኩም ዘለኹም። ምክሓሉ ግባእኒ ግን ኣይምክሓን ክጃሃረሉ ግባእኒ ግን ኣይጃሃርን ክኮርዕኒ ይሕበን። ሓውዞም ሰባት እዚኣቶም ሓዊ ተኽሉ ሸሪፍ ምዃነይ፣ ሓዊ ሳልሒ ጠጠው ምዃነይ፣ ሓዊ ወዲ ፈንቅል ምዃነይ ኣነ ይኮርዕ ደስ ዝብለኒ ብሓቂ። እንከሎይ ሓው ነቶም ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰውኡ ጀጋኑ ሓዎም ያ ፍንጫሕ መሰንገል እየ ማለት። ስለዚ ዝበላዕካዮ ጉቦቶ ዝበላዕካዮ ገንዘብ ዶ ትበሃል? እዚ ቁንቁኝኡ ምናልባት ዘይርዳእካ ጉዳይ እዩ። ከመይ ኢልካ ውፅኢካ ዘረባ ዝብን ኣይፈልጥን። ግን ከም ዝበልኩ ኩሉ ግዜ እቶም ብድሕሪት ኮይኖም ከምቲ ደረፋይ ዝብሎ ብድሕሪት ኮይነን ይደርፋ ኣለዋ፣ ብድሕሪት ኮይነን ስዕስዓ፣ ብድሕሪት ኮይኖም ስዕስዑን፣ ብድሕሪት ኮይኖም ዝደርፉ ዘለውን ናቶም ስፒከር ናቶም ማይክሮፎን ኮይንካ ወፂኻ ከምዚ ክብሎ ፀንሖ። ግን ፀላኢ ንዓይ ብዙሕ ግዜ ይኮን ሕጂ እውን ኣለኳ እቲ ኣነ ክኸይድ ከለኹ ኣብ ቅድመይ ደንጎላ ምቕማጥ ኣይገድፎን እዮም ክሳዕ መወዳእታ። ከምቲ ዝበልክዎ ከዓ ኣነ ወዲ 17 18 ዓመት ዝወፃኹ 1974 ጓል ኣሕሲሙ ጓል ትበሃል ኳ ጥዒመ ይፈልጥን ጠቕላላ ምስ ጓል ዕርክነት ብየ ካብ ትምህርተይን ኣብ ጉዳይ ናይ ገዛይን ናይ ወለደይን እንተዘይ ኮይኑ ኣይነበረን። ናይ ደቂ ኣንስትዮ ዝበሃል እውን ኣይፈልጠን እዩ። ድሓር ብድሕሪኡ ከዓ መፅኡ ዝተፈላለዩ እዋን እውን መፅኡ ከምዚ ዝገለፅናዮ ዝተፈላለዩ እዋን ጓል ሓሲሚና ዓዲ ወፂኡ ዝበሃል እንደገና ረዲ መሓሪ ብፖሊዮ ዝሰንከለ ሰብ እዩ እውን ኢሎም ቶም ፀላእቲ ዝቐቡ ኣርባዕተ መሓውር ዘለኒ ዓይነይ እዝነይ ዝሰምዕ ኣብቲ ብረታዊ ቃልሲ ብዓቕመይ ዝጎዩ ዝነበርኩ ከም ህዝበይ ከዓ ኣይተሰዋእኩን እምበር ሰንኪለ ዝወፃኹ ኣበይ ሰንኪለ ኣበይ ተወጊአ ኣበይ ተሓኪመ ጃህራ ኣይኮነን እዚ ታሪክ ኣይኮነን። ከምዚ ኢለ ነበረ ነበረ ባህልና ወይ ስነ ምግባርናና እውን ኣይኮነን። ኣበይ ብኸመይ ንዓይ ዝፈልጡ ሰባት ንዓይ ዝነበሩ ተወጊኤ ዘለዓሉኒ ተወጊኦም ዘለዓልክዎም ንሳተው እዮም ምስክረ ወልዳ ኣብ ንዓይ ኣይትፈልጠኒን። ኣብዚ ካ ትፈልጠኒ ኣብዚ ፌስቡክ ከም ዝበልክዎ እውን ኣብ ተረኽብናሉ ኣብ ካስል ኣብ ኖርዌይ ኣብ ስዊዘርላንድ ከዓ ኣብ ጀነባ ካ ተረኪብና ኣብታ ሰላማዊ ሰልፊ በዚአን ኢኻ ንዓይ ትፈርደን ዘለካ እምበር ንዓኻ ከምኡ ገይረ ክፈርደካ ኣይክእልን። ንውሪ እዩ ወልዳ ኣብ ከምዚ እዩ ወልዳ ኣብ ከምዚ እዩ ክብል ንውሪ እዩ። በዚ ኣብ ፌስቡክ ዝፈልጠካ ብከምኡ ፍርድ ክበካ ኣይግባአኒ እዩ። ንዓይ ግን ከምኡ ኢልካኒ በላዕ ጉቦ ኢልካኒ ዝበላዕካዮ ጉቦ ኣለካ ድልካኒ ብዓለገ ሰብ ኢልካኒ ናትካ ምርጫ እዩ ወረጃ ብዓለገ ሰብ እዚ ኩሉ ከም ጠስሚ ተለኸየ እየ ለኺኻኒ ፅቡቅ ጌርካ ለኺኻኒ ከምኡ ጌይረ ክለኸይካ እንድሕር ደልየ ፅርፊ ክንዲቲ ንኣዳ የብዚ መልሓሶ እዩ ዘሎ ክንዲቲ ንኣዳ ክንዲ ዝኸውን ፅርፊ እውን ኣለኒ። ግን ካብ ፅርፊ ዘፍርዮ ነገር ስለ ዘይብለይ ኣነ ብከምዚ ጥራይ ክምለሰርካ ዝኽእል ብኣኽብሮት ኣቶ ወልዳ ኣብ ፍስሕ ሓፂን እናበልኩ ባህለይ ስለ ዝኾነ ካብ ከምዚ ዝኣመሰለ ሕብረተሰብ ስለ ዝዓበኹ ኢልካኒኻ ኣብ ዓድን ኣብ ሜዳን ዝነበረካ ታሪክ ንሓተልካ ኢና እንታኻ ትሓተለይ ዳ ንዓይ ኣነ ሳይ ሓተልካ ንባ ወልዳ ፍስ ሓፂን ዓዱ ሃዘጋ ብኡጥራይ ዝፈልጠካ ኣብየ ኣሎ ኖርወይ እንታይ ከገብር ቃለስ በዚየ ዝፈልጠካ እምበር ፈርፊረ ንውሽጢ ኣትየ መን ይሓውካ መን ይወዲ ሓቦካ በረኸት መንግስቲ ኣብ ወዲ ሓቦካ ምዃኑ ፕሮፌሰር ተስፋፂን ናይ ቀረባ ቤተሰብካ ምዃኑ ዝፈልጥ እንታዋይ ፕሮፌሰር ተስፋፂን መድሃኒ እንታዋይ በረኸት መንግስቲ ፈልጦም ምናልባት ብዛዕባኦም ክዛረበ ብዛዕባ ፕሮፌሰር እውን ክዛረበ ካብቲ ሓደ ንስኻ ዝመረፅካዮ መንገዲ ንሓተልካ ኢና እኳ ኣብ ዓድን ኣብ ሜዳን እንታይ መርኺብካ ኣለ ኢ ሓቲትካ ወዲ እንታይ ኢሎም ኸዓ ኣብ ዓዲ ሓቲትካ ተዓባብያይ ድዩ ሃብተይ ድዩ ድኽነተይ ድዩ ስድራ ቤተይ ድዩ ጭዋ ድየ ባርያ ድየ ማእከላይ ዓሊት ድየ እንታይ እየ ኣነ ንሓቲትካ ኣለ ኣነ ኤርትራ ምዃንካ ጥራየ ኪኑ ክኸይድ ኣይደልኒ ኣነ ወዲ 4ዕ ዲኻ ወዲ 8ያ ንዓይ ኣገድሰኒ እዩ ብከምኡ ከ ኣነ ኣይከይድኒ ንሰባት ብከምኡ ጌይርካ ይውንጀሎምኒ ኣብ ዓድን ኣብ ሜዳን ሓቲትን ኣልካ እንታይ ከረኺብካ ኣለይ ዓደይ ኣነ ዛግር ከምቲ
ዘገንፎ ወዲ ዓደይ ዝብሎ ኣቦይ ዘገንፎ ዝብሎ ዓደይ ገምገም ዘርኢ ስገም እዩ። ዓደይ ገምገም ዘርኢ ስገም ሕተት ደቂ ዛግራ ብኤሮጳ ኣለዉ። ደቂ ሓቦይ፣ ደቂ ሞይ፣ ደቂ ኮይ ዝተፈላለዩ 28 ወለዶ ኣነ ዝፈልጥ ሰብ እዮም። ድሕርከማ ይትፈልጥ ኮንካ 28 ካብ ረዲ ክሳብ መበል 28 እቲ መጀመርታ ናብ ዓዲ ዛግሪ ዝመፀ ኣቦ ሓጎና ድሓር እውን ተፈናጪሉ ኣብ ዝተፈላለየ ቦታ ፋሓ ዝበለ ኣብ ክርስትያንን ኣስላምን ክሳብ ኩሉ እዚ በዓል ሳሕል ክሳብ በዓል ተፈላለየ ወገን ናይ ሱዳን ኣለው ምሳና መዛግር ዝወለዱ ከባቢ ሰንሒትካ ኣለው ዝፈልጥ ኣነ ዓለተይ ዝፈልጥ ምክንያቱ ዓለቱ ዘይፈልጥ ኣዝዩ ዓዋን ዓለተይ ግን 28 ወለዶ ብትክክል ሕተተለይ ደቂ ዛግር ደቂ ሃርነሽም ኣለው ምሳኻ ኣብ ዝተፈላለየ ቦታታት ምናልባት ከምዚ ኣነብ ዘለኒ ወለዶ ረድኢ ከምዚ እዩ ከምዚ ትርእይዎ ዘለኹም እዩ ወለዶ ረዲ መሓሪ እምበር ከምዚ ዝመስል ዘሎ ረዲ መሓሪ ብላታ ንርኣዮ ወዲ ብላታ የ ኣነ ወዲ ብላታ ወዲቶም ዓበይቲ ሰባት እየ ብላታ ከዓ ወዲ ግላጋብር ግላጋብር ወዲ ተስፋንኬል ተስፋንኬል ወዲ ሕድሩ ሕድሩ ከዓ ወዲ ዘሚክኤል ዘሚክኤል ወዲ ዕቁቡ ዕቁቡ ወዲ ዘርኢት ዘርኢት ካ ወዲ መሓረዝጊ መሓረዝጊ ወዲ እስቲፋኖስ እስቲፋኖስ ወዲ ዓረይ ክሳብ ኣብዚ ክሳብ ኣቢ መበል 16 ወለዶ 28 ከዓ መርሃፂ ንበሃል 16 ግን ኣብ ሓጎና ኣቢ እዩ ኣቢ መቃብር ኣቢ ዝበሃል ኣሎ ኣብ ኣማድር ኣብ ኣማድር ቀደም ኣብ ሓጎና ብጉስነት ክኸይድ ከሎ ኣብኡ ሞይቱ ኣብ ኣማድር ክሳብ ሕጅታ መቃብር መቃብር ኣቢ ትበሃል ኣላ መበል 16 ዘሎ ኣብ ሓጎ እዩ ሕተት ሰብ ዛግር ገዛ ዓረይ ገዛ ተኽላይ ገዛ እንግዳ ዓዲ ቅሺ ኣፀቢካ ስክሕተተሎም እዚ ኣፀቢካ ሕተተሎ እሞ እዚ ሰብዚ ከምዚ ዝኣመሰለ ኣበር ኣለዎ ትክብሉካ ትኽኢሎም ፅቡቅ ፀቢቀ ግን በቲ ትውልደይ በቲ ወዲ ዛግር በቲ ወዲ ካርነሽም በቲ ወዲ ሓማስን በቲ ከዓ ወዲ ኤርትራ ምዃነይ ኣፀቢቂ ዝሕበነሉ እዩ እዚ ወለደይ እምበር ወለደይ እዚ እዩ ኣብ ቦታተይ ከዓ ኣብ ሓጎታተይ ከዓ ሰብ ከብቲ ሰብ ዳንዳ ሰብ እራራ ሰብ ባሕሪ ሰብ ፍልፍል ሰብ ሰሎምና ሰብ ፍሸይ ምራራ ሰብ መዓልዲ ሰብ ኩደን ርእሲ ኩደን እዮም ኣብ ሓጎታት ብላታ ንርኣዮ ኢልካ ስክሕተት ብላታ ንርኣዮ በዓል ዛግር ሕተት ንሰብ ካርነሽም ሕተብ ንዓን ሰባ ሕተት ከዓ ንድንበዛን ዓበይቲ ንድሕርልዮም ብላታ ንርኣዮ በዓል ዛግርሲ ከመይ ዝኣመሰሉ ሰባት እዮም ኢልካ ስክሕተት ኣብ ሓጎታተይ ናይ ብሓቂ እንታይ ከም ዝመስሉ እንታይ እዮም ዝመስሉ ኣቦታተይ ኣብኡ ክትረኽቦ ኢኻ ኣነ ወለዶታት ክፍሕር ኣይውዕልኒ ኣብ ሓጎታተይ ግን ሓደ ካብቶም ኣብዚ መፅሓፍ ናይ ማሰን መልቀስን ቀዳሞት ዝብል ሰሎሞን ፀሓየ ዝፀሓፎ ኣብዚ ኣብ ሓጎይ ጊላ ጋብር ኣብ ዝተፃሒፉሎ ሓደ ካብቶም ማሰኛታት ሓደ ካብቶም ፍሉጣት ውርያት ሰባት ስለ ዝኾነ ኣብ ሓጎይ ኣብዝሎ ክነግረካ ብትክክለኛ ዝኾነ መንገዲ መታን ክርዳእካ ማለት እዩ ኣብ ሓጎይ ጊላ ጋብር እዩ ኣነ ረድኢ መሓሪ ብላታ ንርኣዮ ጊላ ጋብር ንዓይ ኣብ ሓጎይ ናይ ብላታ ናይ ጊላ ጋብር ከዓ ኣብዚ መፅሓፍ ዝተፃሒፉ ከም ዘሎ ንእሽተይ ከም ብበልካ ካብዚ መፅሓፍ እዚ ኣብ ገጽ 84 መርአ ኣብዛ መፅሓፍ እዚኣ ኣብዚ ከዓ ጊላ ጋብር ተስፋንኬል ዝበሃሉ በዓል ዛግር ንወዶም ካብ ወኪ ጓል ከምፅሉ ከለዉ ብኣቦ ጓል ተኣዚዞም 30 ቅርሺ ማሬዛ ቅርሺ ትሬዛ ማሬዛ ኣእተዉ ኣብ መርዓ ገዝሚ ኣብዚሖም ይመልሱለ ይኾኑ ኢሎም እናተፀበዩ ገዝሚኹም 30 ቅርሺ እየን ምስ በልዎም ከዓ ዘረባ ዘይብላ ጉሂዮም ስቕ በሉ ሓደ ኣዋላይ በዓል ወኪ ድማ ኣቦይ ጊላ ጋብር በዓል ዛግር ከመይ ዘን ዝሃብናካ ዘይትነግር ክብል ብኣውሎ ሓተትዎ ንሶም ከዓ ትቕብል ኣቢሎም እንታይ ክነግረለኒ 30 ዓስብ እኳ ዘይኣኽላ ነቲ ጓሳ ኣብሓጎይ ጓሳ ዝነበሮኦም ኩባ ከብቲ ዝነበሮኦም ሰለስተ በትሪ ከብቲ ዝነበሮኦም ፍሉጣት ሰብ ዝናን ሰብ ሃብትን ኣብ ካርነሽም ኣብ ዛግር ዝነበሩ እዮም ወለደይ ንሱ ጥራይ ኮነ ምናልባት ኣነ ወዲቶም ዝኮርዓ ኣሎም ኣብ ሓጎታተይ ራእሲ ወልድንኬል ወዶም ኣነ ራእሲ ወልድንኬል ወዲ እምቤት ኢለኒ እዮም እምቤት ኢለኒ ኣበይ ዓድን እምቤት ኢለኒ ንዓይ ዓባየ ኳያን ትፈልጦ ዘለካ ወዲ እምቤት ኢለኒ ኣነ ኣበይ ዓድን መበቆለን ኣበይ እዩ እንዳቦኦን ኣበይ እዩ እንዳ ዲአንካ ኣበይ ኢልካ እስኪ ሕተት እንድሕሪ ሃዘጋ ኮንካ ሕተት እምቤት ኢለኒ እምቤት ኢለኒ እምበር ዚአን እንተን ኣብዚ መፅሓፍ ዝተፃሒፍዎን ዘሎ እምቤተ የለኒ
ኣታ ወልዱ ጎሚዳ ወልዱ ጎመድ ብሰማይ ደወሪትካ ብገመድ ካብ ምድሪ ፈሪሕካ ካብ ሓመድ ምቕታል ስቐቲልካ ምሕረት ልመድ ምሕረት እንዲ ዘብዝሓልካ ዘመድ ኢሎሞ እምቤተ የለኒ ከዓ እምቤተ የለኒ ድራማይትለዳ ኣስሓይታ ክወልዳ ዘይከርደዳ ነጎዳ ክወልዳ ዘይሰንበዳ በርቂ ክወልዳ ዘይተቐዳ ሃልሃልታ ክወልዳ ዘይነደዳ ኣንታ ወልዱ ወዲ እምቤተ የለኒ ተመልሚልካ ዓቢኻ ኸም ወይኒ ኢሎ ኣንብብ ኣብዚ መፅሓፍ እምቤተ የለኒ ኣበይ ዓደንካ ኢልካ ሓተ ግን ፅቡቅ እንኳ ኣብ ፀሓ ዛ ጉዳይ ኣነ እኳ ምናልባት በዚ ኣጋጣሚ እዚ ክገልፆ ዝዘለኹ ነገራት እውን ገሊፅ እዩ ከምዚ ክብሎ ዝፀናሐኩ ብዛዕባ ዓድኻን ብዛዕባ ብረታዊ ቐል ዝነበረካ ተረንሲ ንሓተልካ ኢና ሜዳን ካልእ እንታይ ኢልካ ንካልእ ምስመኖም ኢኻ ምስመኖም ኢኻ ኢልካኒ ምስ ወያነ ዲኻ ወላት ምስ ህግደፍ ወልዳ ኣብ ንዓይ እኳ እንታይ ኢልካኒ ወይ ከዓ ሰቲኻ ነርካ ከይትኸውን ሰኺርካ ነርካ ከይትኸውን ካ ኢልካኒ ስኽራን ስናባኻ እያ ስኽራን ኣነ ሰኺረ ኣይፈልጥን ኣብዚ ኣነ ዘለኽዎ ሕጂ ከተማ ረድኢ እንዳመስተ ሰክር ድዩ ፀረፍ ድዩ ሰንከልከል እናበለ ገዙ ኣቱ ድል ካሓተት ኣስመራ ከለኹ ኣብቲ ሆሆ ዝበሃለሉ ዝነበረ ስኽራን ወዲ ስኽራን ዝነበረሉ ግዜ እንዳመስተ ዝሓደር ኩሉን ኣብ ስኽራን ኣትየ ልበይ ዘጥፋ ኩሉን ግዜ ክሳብ ሕጂ ኣይዝከረኒ ምስ መኖም ኢኻ ኢልካ ምስ ወያነ ዲኻ ወላስ ምስ ህግደፍ ናትካ ምርጫ እዩ ኣብ ሓዲ ማ ፀጋዓኒ ከም ቃሕት በለካ ጌርካ ኳ ትውዝዕ ዘለኻ ወዛዓይ ከምቲ ቤት ትምህርቲ ተውራ ነስመሮም ገረዝ ገይር ኣቦይ ወዛዓይ ወዛዓና ዝበሎ እንታይ ኢሎሞ ክኸቱ ስለ ዝደለዩ ናብ ሻድሻ ወራርቶም ቤት ትምህርቲ ተውራ መፅኦም ዓንበርቦ እንታይ ኢሎሞ ነስመሮም ኣቦይ ወዛዓይ ሕጂካ እንታይ ክብለካ ኣቦይ ወዛዓይ ወልዳ ኣብ ወዛዓኒ ናብ ወያነ ወዛዓኒ ወይ ናብ ህግደፍ ወዛዓኒ ናብ ክልተ ወዛዓይ ፅቡቅ ናይ መኖም ኢካ ኣባክብለካ ንዓኻ ንዓኻ ተመሊሰ ሲ ወልዳ ኣብ ናይ መኖም ኢካ ክብለካ ኣነ ዳኣ መዓስ ኣዲስ ኣበባ ኣትየ ኣነ ዳኣ መዓስ ደብረ ዘይቲ ኸይደ ኣነ ዳኣ መዓስ ኣዋሳ ኸይደ ንስኻ ድኣ ገንዘብ ወያነ በሊዕካ ወያነ ኣየር ትኬት ከፍ ኢሎምልካ ወያነ ሆቴል ከፍ ኢሎምካ ወያነ መግቢ ከፍ ኢሎምልካ ብወያነ ትእወት ንስኻ ኣነ ፃዕዳ ደ ወዲ መሓሪ ማንም ንዓይ ዝሕለፈለይ ዝእውደኒ ሰብ የለ ፃዕዳ ከም ፈረንካ ጥልያናን ፃዕደ ብሩር ሓቂቕና እየ ከም ዝብለካ ዘሎ ኣይከትኩን ኣዲስ ኣበባ ኣትየ ኣይፈልጥኒ ናይ ዝኾነ ይኹን ወገን ገንዘብ በሊዐ ኣይፈልጥኒ ፅሩይ ዝኾነ ዓነ ዝሕበነሉ ኣነ እንታይ ክብለካ ዝኽእል እምበል ናይ መኖም ኢኻ ናይ መኖም ናይ ህግደፍ ዲኻ ወላስ ናይ ወያነ ክብለካ ዝኽእል ኣነ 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 ክሓተካ ዝግባአኒ ኣፋ ምሳይ ልባ ምስ ደበሳይ ዝበሃል ዘረባ ኣሎ ንስኻ ኣብ ደንበ ተቃውሞ ኣለኻ ኣብቲ ናይ ሲቪክ ሶሳይቲ ዝበሃል ሰበይትኻ ኣስመራ ትመላለስ ተቃውማይ እንድሕር ኮንካ ኣንፃር ህግደፍ ንድሕር ኮንካ ኣንፃር እስያስ ንድሕር ኮንካ ደኣ ወልዳ ፍስሓ ፅን ሰበይትካ ኣስመራ በፂሓ ደብ ሰላም ትምለስ ትኽእል ታብርኩታ እምንላታ ፀቢቅ ሓሰብ መዓስ ኣትያ ኣብየ ናይ ዓመተ ምህረት ኣብ ዝተፈላለየ እዋን ከነፃርዮ እንድሕር ዘለና ቀሊል እዩ ኣብ ኢድና ዘሎ ጉዳይ እዩ ስለዚ ኣነ እንታይ ክብለካ ዝኽእል ናይ መን ኢኻ ንዓኻ ክሓተካ ዘሊ ናይ መን ኢኻ ንስኻ ክትምልሶ ዝግባእ ክሓቶ እዚ ኣነ ናይ ህዝቢ ኤርትራ እየ ናይ ህዝቢ ኤርትራ ናይቲ ተፀቂጡ ዘሎ ህዝቢ ኤርትራ ናቱ ኣፈኛ እያ ንስኻ ናይ መን ኣፈኛ ምኳንካ ግን ንድሕሪት ቁርብ ምልስ ኢልካ ክትፈልጥ ዝግባእካ ጉዳይ እዩ ኣብቲ ሓለፈ ግዜ ምናልባት ኣብቲ ቃልሲ ኣንፃር ምልክለ ዝጀመርኩሉ ኣብቲ ከም ዝመስለኒ ገምጋም ገይረ ኣንፃር ስርዓት ህግደፍ ክቃለስ ኢለ ኣብ ዝጅምረሉ ዝነበርኩ ግዜ ውድብ መስሪትካ ወይ ውድብ ክስ ምስሪት ፈቲንካ ኢልካ ተዓዲምካ ኮይካ መፂኻ ኣይኣምነሉን እየ ኣነ ዝውድብ ትብሎ ዘለካ ሲ ኣይመፀካ ነዳ ደይ ትብል ንስኻ ተዓዲምካ ፕሮፌሰርካ ተዓዲሙ ሳንጣ ናይ ፕሮፌሰር ፀርካ መፂኻ ሳንጣ ናይ ፕሮፌሰርካ ተመሊሕስካ ተመሊስካ ውድብ ክትምስሪት ፈቲንካ ኢልካ ውድብ ምምስራት ኣንፃር ህግደፍ ገበን ድዩ 33 34 ውድባት እኳ የ ነረ ናብኡ
ሰላሳን ኣርባዕተን ውድባት ንድሕር ነረንሲ ብሕጊ ኣብ ዲያስፖራ ዘሎ ምንቅስቓስ መበል ሰላሳን ሓሙሽተን ውድብ ክትምስረት ኣይትኽእልን እያ ዝብል ቅዋም ወይ ከምኡ ዝብል ዓንቀጽ ነይሩ ድዩ ነይሩ ድዩ ምናልባት ኣነ ዘይፈለጥኩ ኮይ ትኾን ኣብ ሲቪክ ሶሳይቲ ስለ ዝነበርካ ሲ መበል ሰላሳን ሓሙሽተን ውድብ ኣይትምስረትን እያ ዝብል ነይሩ ድዩ ውድብ ምምስራት ንመን ውድብ ምምስራት ኣንጻር መን ኣንጻር ስርዓት ህግደፍ ኣንጻር ኢሳያስ ሰሊጡ ዶ ኣይሰለጥን ካልእ ሕቶ እዩ ሸቱ ወቕዒ ዶ ወቕዑን ካልእ ሕቶ እዩ ገና ክንሰርሐሉን ኣብቲ ዝብፃሕ ክንበፅሕን ተሪፍና ዘሎ ጉዕዞ ግምጊመ ዝኸይድ ሰብ ያነ ካልኩሌሽን ባድ ካልኩሌሽን የብለይን ክሳብ ሕጂ ከም ዝበልክዎ ከም ሰብ መጠን ክጋገ ክእል እምበር እዚ ፎልስ ወይ ከዓ ሚስ ካልኩሌትድ ዝበሃል መንገዲ የብለይን ከምኡ ቅድሚ ሕጂ ኣይነበረንን ኣብቲ ዝሓለፍክዎ ብረታዊ ቃልሲ ንዓይ እውን ምሂርኒ ንዓይ ዩኒቨርሲቲ እዩ ደንደን ጓል ደንደን ሪጎሌ ኣርያ ሪጎሌ ማይካላሽን ታባ ፍረ ወይኒ ግዋ ታባ ማሕበርነትን ደስነትን እዚ ኩሉ ኣነ ዝተጓዓዝ ኩሉ ሓሊበትን ዓንበርቦብን ዓራርብን ሓልሓል ከይተረፈ ኣነ ዝተጓዓዝ ኩሉ ኩሉ እዚ ንዓይ ዩኒቨርሲቲ እዩ ምሂርኒ ፅንኩር ኩነታት ምሂርኒ ምዝላቕን ምድፋእን ዝበሃል ስለዚ ውድብ ክትምስርት ክኣፈቲንካያ እዩ ኣነ ካ ተዓዲመ መፅአ ከምቲ ዓዛባየ ዝኸውን እምበር ኣይካፈልን የለካ ኣብ ክንዲኸምኡ ውድብ ምምስራት ፅቡቅ ኣይኮነን ሕጂ ኣይመፀካን እየ ከምኡ ዝበሉ ሰባት ነይሮም ብጣዕሚ ሪስፐክት ዝገብሮም ንሕና ሕጂ ውድብ በዚሕና እንዳበልና እዚ ሕጂ ውድብ ክምስረት ሓዱሽ ውድብ ኣነ ፈቃደኛ ኣይኮንኩን ኢሎም ዝተረፉ ክሳብ ሕጂ ንደባወል ሰላምታ ኣለና ብጣዕሚ ዘኽብሮም ሰባት እዮም ርእቶም እዩ ፅቡቅ ንስኻ ግን መፅኻ ተዓዲምካ ከምቲ ዓዛባይ መፅኻ ሓብቲ ክንቲ ዓዛቢት እየ እንታይ ከተዓዘብካ ዳ ብዛዕባ ዳ ትገልፅ ኣብኡ ዝተዓዘብካዮ ነገር እተነሩ እንታይ እዩ ትገልፅካዮ ኣምባሳደር ናይ ኢትዮጵያ ዓዲምካ ክልተ ነገራት ኣምባሳደር ናይ ኢትዮጵያ ክሳብ ዝኸይድ ዝኾነ ይኹን ፅሑፍ ከይተቕርቡ ኣፍኩም ሓዙ ካኢልካና ከመይ ጌርካ ወደይ ተለማሚትካ ነዘረባ ከመይ ጌርካ ተዓሊምካዮ ክንደይ መዓልቲ ከደጋጊምካ ኣብ ፌስቡክ ኣብ ካሜራ ቀሪብካ ክንደይ መዓልቲካ ዝተዋስኦ እዚ ድራማ እዚ ደጋጊምካዮ ምናልባት ኣብዚ ሓደ ፊልም ክሰርሑ ከለዉ ገለ ጉጅለ ደጋጊሞም እዮም እቲ ናቶም ዘሎ ኣሰራርሓ መታና ፀቢቑ ክምዕብል ፅቡቅ ዝኾነ ፊድባክ መታን ክረኽቡ ተዓዛብካ መታን ክረኽቡ ፊልም ብሓደ ግዜ ኣይውዳእን እዩ ክልተ ግዜ ሰለስተ ግዜ እቲ ዳይረክተር ሰለስተ ግዜ ኣርባዕተ ግዜ እዩ ምናልባት ንስኻ እውን ኣርባዕተ ግዜ ሓሙሽተ ግዜ ደጋጊምካ ትኸውን እዚ ትማል ዘቕረብካ ተዋሶኦ ናይ ኢትዮጵያ ኣምባሳደር ምዕዳም ገበንዲ እንታይ ማለት እዩ ንስኻ ዳ ኣዲስ ኣበባ ከትካ ኮይ ኣዋሳ ተካፊልካ ኮይ በፂሕካ ኮይ ኣዲስ ኣበባ ክልተ ግዜ ድዩ ኣነ ዝፈልጦ ምናልባት ገበንዲ ገበን ኣይኮነን ከምቶም ኩሎም ዝኸዱ ዝነበሩ ደለይቲ ፍትሕን ደንበ ተቃውሞ ዝበሃሉ ሲቪክ ሶሳይቲ ዝበሃል ነበሩ ከማቶም ኬትካ ብዓይኒ ገበና ይርእየን እየ ብዓይኒ ካልእውን ኣይርእየን ኣምባሳደር ናይ ኢትዮጵያካ ፀዊዕካ እወ ኣብቲ ኣኼባ ከዓ ኣፍኩም ሓዙ መን ኣለካ ምስክር ኣፍኩም ሓዙ ክበሃል ከሎ ቀመም እዩዚ እዚ ኮረሪማ ወይ ሸውዓተ ቀመማት ከምቲ እንዳክልተኣፉ ዘሎ ካብኡ ኣካኺብካ ዘምፅካዮ ዓይነይትላ ነጥቢ ንረድ ተፀልም ንረድ ተካፍእ ኢልካ ዘምፃእካየ እዩ እዚ ሓደ ካብቲ ምስ ዕድሜኻ ምስ ናትካ ፐርሶናሊቲ ዘይከይድ ኣፍኩም ሓዙ ምናልባት ኣብቲ ግዜ እቲ ንሕና ከም ሓደ ምንቅስቃስ መጠን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ክንቀሳቀሱ ዝጀመሩ ናሃና መሳርሕቲ ዝኾኑ ኤኤምዲጄ ምሳና ነይሮም ንሕና ሓጊዝናዮም ኢና ባዕሎም ዝምስክርዎ ሓቂ እዩ ኣብቲ ጉባኤና ከዓ ናይ ድጋፍ መልእኽቲ ብቴሌኮንፈረንስ ሰዲዶም እዮም እዚኦም ከዓ ኣብ ትግራይ ሓይሊ ዝዓጠቁ ንሕና ንድግፎም ምስኦም ከዓ ብሓንሳብ ክንሰርሕ ፕሮግራም ዝነበረና ሰባት ኢና ፕሮግራም ነርና እዩ ግንባር ዓደቦን ኤኤምዲጄን ብሓንሳብ ክንሰርሕ ፕሮግራም ኣውፅኢና ኢና ብሓደ ክንንቀሳቀስ ኣብ ዝተፈላለየ ቦታታት ኬና እውን ክንረክቦም ክሳብ ልኡኻትና ሰዲድና ምስኣቶም ክንጓዓዝ ከምዚ እንድሕሪ ኮይኑ እምበኣር ናይ ኢትዮጵያ ኤምባሲ ምዕዳም ማለት ነቲ ከነካይዶውን ሓስብ ነቲ ንሳቶም ክገብሩልና ንፅበዮም ባይታ ናይ ምፍጣር ተኽእሎ ነዚ ክሕግዘና እምበር ኣነ ንመንግስቲ ኢትዮጵያ ወይ መንግስቲ ናይ ህግደፍ ወይ ስርዓት ህግደፍ ከምቲ ወይ ስርዓት ናይ ወያነ ትብልዎ ንከምኡ ሓደ ክሕጎሰለይ ወይ ሓደ ክቅየመለይ ከምኡ ሓሲበ ኣይፈልጥን ስለዚ ምዕዳም እወ ተዓዲሙ ምስ ልኡካቱ መፅኡ ምስ ናቱ ስታፍ መፅኡ እታ መልእክቱ ኣሓሊፉ እቲ መልእክቱ ዘሕለፎ ከዓ ተመዝጊቡ ኣሎ ሪከርድ ዲኹሉ
تاين سيزاريو سانر انا مركتنا حدا خابتي نريدي كسلم زخ الكرة دي معنا زبالكوها شو عتقامات تلقى امنا يملس ني حزن فيرما خنبري اللي مسكدس من دي لاوس يسي اي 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 لو الكا نعاخا عقب سوات ازيام زخبرم جاقانو ازي زفقرم نصبح ارترا كتقم زخولو كمرح زخولو سبات كبيرة كم بعل حيلة حوان سابا حيلة حيلو كبيرة يب يونيفرسيتي خلا عمتي حيلة كم بعل قال ملو ملو قال أفرو كم أتم زعم سول السفالة لي مهمرات نيرترا صباح كدلي واز غلو كدلي وا أسبقم كمرح واز غلو سبات كبيرة أي بخيخو ذكرة يمكن أما أفرم كيني أبتر رسم كيني تغيره ذكرة سماتة تغير ذكرة أي بخيخو أدي لوا أدي ولادي كيتش عزيز أقف كدي ميتا تسني نيري كاب تسني تسوع مسيح أدي عرفة أي بخيخم قويهن ولادي سلز غنت قوي نبعتي نوشتي زغيد ندقي وزني خلياتو بزحات جگانو بزحات سبات كبير زمز أخو سب سلز غنو أبوي كعرف أبوي عرفو أب عدي كيدها أب زاقر كيدها قبيري أبوي ولادي نبعتك أنا وشتي من لس ميتو كم حدا تقلاصي كم حدا مرحي ناي ودب كم حدا مرحي ناي إثيوبيا قدام منستر من البعض مستي وياني مستي من لس مسانا زتوقع زو جزية نعوز ذكرة أنت نبعكو نورا يكونن نعوز ذكرة ندخلو ناي من لس أمارة نح ندخلو ناتو أكايدا ندخلو ناتو تبعت كله جوعزو زملكة قدام نعوز ذكرة أنت نبعكون نورا يكونن اي اي لو من دي لاوس يغن دايو كم زخولو صنعكو كم دخلت افو دوم صحايو كما ماتيو نال بازي ما تكم رجع ردي باخي تولكا صبو حد لو واحد سب بوق باق سبي زبك بحد زفو تو سب نا علا ما سب ميتو تقبيرو اما قابرو كوينو زبك سب وش تاو مغلس ناتيو نا يلبور راي زو صدلو تا كوين انا ديتا تبخيا زرنزح زنبع تا كوين انا ديتا لو واحد سلت غنم كبد سبع انت مثل اب حدا سدرابت كبد سبع انت انت مثل ازي نا خطا فرق كيفنا اب حدا سدرابت حدا ودم وي حنت ولا مدهر ميدا اد حساب كن دي تبك ابوغي ازي نايت فوترو قداي سلازي ملس ميتو انت زبكي نيرون اي موهن كمتي كل سبع زغبرغن ابتي ناتو زنبره ناي كبري ناي فيرما مزغب كيده فريمه حزني ما حزني مجلسي سيهفه كم كله بمولو مالت كم تنسخ هذا الفرن كاي إذا حد خبتي نورام أزار أربعة وي نورام أكايد أي ما بتقد مية أزار بس أنا خبت قبعة زبل كاي حد خبتي صحفاتنا خينا قرب قالوا صحفات كي قربوا أبو تغل كلام كم تزول كون تايو أبو استغل كله أنا خبتي ذكران تايو ناي بروفيسور تسفات إن مدهاني أنا وتحبها بروفيسور تسفاني تسفاسين حدا خابتهم أنصار صورة إرترا زنبورو أبتي هزبي إرترا واقع زخوفلو اللو سب أي سب أي تو ودو قالو كاب كلن حيمانو تات كل عورا جاتات أنصار منغسي تبيا كتي تلو زنبار عادي قول زنبار غزي نتبنجا قول قلافة دفيو برتا وقالسين هزبي إرترا قول قلافة غدفايو قالسي بإرترا عاد اللي نيلو ده صحافيو حابوها بروفيسور تسفاسي بروفيسور تسفاتين بخندو انصار ملسي بخندو انصار وياني انصار ناتو سلام انتاي مسيو اي فلتن بروفيسور تسفاتين الامو ناسان لولاويتن ارترا يكونن ارترا مس ايتيوبيا فدرشن وي كونفدرشن حبيران ختنا برزا امن سبي كساب حجي موسو زو عزو زو نبرو موسو ما خرتو ليتن معالتن مقارا خرتو قا غومبس شعاتيم توم لولاونتن ارترا زي امنو جنكي قال لي ماما خايدة بين تعرف حج بروفيسور مسا تعرف الحج اسانا نعي نس نعد اللي توم كاندي يمانا ايدو زنبرو بتليفون اخيبا بكونفرنس ابو امريكا مسيوم تاكيبون كوا كونفدريشن ارترام سي تيبيا بروفيسور تزاريبو ابت فيديو الله سمعي مستم انصار تزاربت تگرينيا انصار تگراي انصار ارترا ارترا ابي تيبيا خدمل سالو قيه بحري
ወይ ሞት ቀይሕ ባሕር ናትና እዩ ዝብሎ እዞም ሕጂ ዝዛረቡ ዘለዉ ፕሮፌሰር ተስፋጽዮን ናይ ዚኦም እዩ ምዚኦም ኤርትራ ከም ኤርትራ ንኤርትራውያን ዘይብል ሰብ ሓደ ካብቶም ኣብ ደገ ነዊሕ ዓመታት ኣንጻር ኤርትራን ኤርትራውያን ዝተቃለሰ ሰብ እዩ። ምሳና መፅብቲ ጉባኤ ምሳና ተኻፊሉ ፕሮፌሰር ምስ መፀ ከዓ ፅሕፍቲ ላትኒ እታ ፅሕፍቲ ምናልባት 22 23 ገጻት ዝነበረ እያ እታ ፅሕፍቲ ፕሮፌሰር እታ ፅሕፍቲ ስተያ ትብል እስኪ ቁርብ ክንዛረበላ ፅቡቅ ኢለ እዮ ኣነ መለስ ዜናዊ ብሂወት ይሃሉ ይሙት ኣይግድሰኒን እዩ እዚ ፅሑፍ እዚ ምእተዊ እዩ ኣንጻር መለስ ዜናዊ ኢልኒ ሕተቶ ኣብ ጀርመን ኣሎ ሓቦኻ ፕሮፌሰር ኣንጻር መለስ ዜናዊ መለስ ብሂወት ይምበር ይሙት ኣይግድሰኒ እዩ ኣንጻር መለስ ዘለኒ መርገፂ ከንቢቤ ኣብ ዘገልፀ ኣይ እዚኣ ንድሕሪ ኮይና ኣይንሰማዓላን ኢና ናይ ሕልና ጉዳይ እዩ ምጉት ኣይክስሰስኒ ነውሪ እዩ ፕሮፌሰር ስለዚ ካልእ ፅሑፍቲ ተላትካ እታ ናይ መለስ ዘላ ገዲፍካ ንተካልእ ፅሑፍ ከተቅርቦ ትኽእል ኢኻ ሪከርድ እዩ ኩሉ ኣሎ ምሳና ብቪድዮ ተመልዩ ኩሉ ነገር ተቐሚጡ ዘሎ ሰነድ እዩ መዓልቲ ኣለዎ ሕጂ ግን ኣንጻር መለስ ኣብዚ ኣኼባ እዚ መደረ ክትገብር ኣንጻር ዝመተ ሰብ ተኽኢልካስ መንግስቲ ሰማያ ተዋርሶ እዩ ዝበሃል ናይ ለባ ምዉት ኣይምለስኒ ምዉትካ ኣይክስሰስኒ እንዚኣ ያ ምበል ኣፍኩም ሓዙ ናይ ኢትዮጵያ ኤምባሲ ክሳብ ዝኸይድ ከይትዛረቡ ቀመም እንዳክልተኣፉ ፕሮፌሰር ካ ብከምዚ ፕሮፌሰር ምናልባት ኣብ ልቡ ተመሊሱ ፕሮፌሰር ቁርብ ሃገራውነት ኣጥርዩ ምሳና እጓዓ ዝኸውን ወይ ምሳና ቅፅል ኸውን ወይ ኤርትራዊ ዝኾነ መንፈስ ማጨሎ ተሓፂቡ ይኸውን እቲ ኣብ ውሽጡ ዝነበረ ዘይ ሃገራውነት ኣንጻር ሰውራ ኤርትራ ዝነበረስ ደኾን ተመሊሱ ይኸውን ደኾን ዳግመ ግምት ገይሩ ዝኸውን ብምባል ከዓ ምስኡ ብዙሕ ግዜ ንደዋወል ነርና ኣለና ትልምን ዘርኢ ክርዛት ክፅሑፍ ከለኹ ካብቶም ቀዳሞት ኣብ መዓልታዊ ዝድውለለይ ዝነበረ ፕሮፌሰር ተስፋጽዮን እዩ ተደም ገብ ሳልስቲ እዩ ዝደውለለይ ፕሮፌሰር ብከምኡ ካብቲ ጉባኤ ምሳና መፅኡ ተኻፊሉ እቲ ፅሑፍ ካልእ ፅሑፍ ግን ኣቕሪቡ ኣሎ እቲ ኣንጻር መለስ ዝነበረ ዘረባታት ግን ኣይነፍቅደሉ ኢና ወላ ሕጂው ናይ ጣዓሰሉ ኒ ምዉታይ ክስተስኒ እዚ ሓደ ካብቲ ዝገበርና እዩ ምክንያቱ ፕሮፌሰር ግን ክሳብ ክንደይ ኣብቲ ጉዕዞ ናይ ሰውራ ክሳብ ክንደይ ሓደገኛ ነይሩ ኣንጻር ሰውራ ኤርትራ ማለት ኣንጻር ህዝቢ ኤርትራ ደው ዝበለ እዩ ፕሮፌሰር ተስፋጽዮን መድሓኒ ምክንያቱ እዚ ናይ ማዕዶ ኣይኮነን መፅሓፉ እዚ እዩ ፕሮፌሰር ተኸላሽን እንታይ ገይርዎ ኣሎ ተኸላሽን ቁልቁላፋ ደፊእዎ ኣሎ ፕሮፌሰር ተስፋጽዮን ኣብዚ ከዓ እነበልኩም ናይ ፕሮፌሰር ተስፋጽዮን ባይ ተስፋጽዮን መድሃኒ ዝብል ኣብ ዝለዓ ኣለኩም እዚ እምበር ተሓቦኻ መማክርትኻ ሕጂ እውን ብድሕሪት ኮይኑ ምስቶም ዝልእኩ ዝነበሩ ሊኢኹ እኳ ምዃኑ ዝጥርጥር እዚ ተሓቦኻ ምክርካ ምዝ እዩ ዘረባካ ምዝ እዩ እንታይ ከም ትዛረቡ ኣይፈልጥን ግን ናይ ቀረባ መማክርትኻ እዚ ፕሮፌሰር እዚ እዩ ሙሉእ ህዝቢ ኤርትራ ዝፈልጦ እዩ ፕሮፌሰር ተስፋጽዮን ሙሉእ ህዝቢ ኤርትራ ዝፈልጦ እንታይ እንታይ ተዛሪቡ እንታይ እንታይ ኢሉ እዚ ኣብ ዝሓለፈ እዋን ዝነበረ ጉዳይ እዩ ዓብልና ተዛረብናሉ ጉዳይ ከዓ ስለ ዝኾነ እዚ ኩሉ እዚ ብፕሮፌሰር ዝመፀካ ኣነ ናይ ቀረባ ናይ ዓይኒ ምስክር ምዃነይ ክገልፀልካ ደሊ ማለት እዩ እሱ ጥራይ ኣይኮነን ፕሮፌሰር ተስፋጽዮን ኣብዚ ምዕራፍ ትሽዓተ እንታይ ኢሉ ኣሎ እዚ ኣብ ምዕራፍ ትሽዓተ ፕሮፌሰር ተስፋጽዮን እዩ ዘሎ ዘ ኤሪትራን ኣርምድ ሙቭመንት ፓውን ኦፍ ኢምፐሪያሊዝም ፕሮፌሰር ተስፋጽዮን ዝፀሓፈ እዩ ኤርትራን ኣርምድ ስትራግል ኢዝ ፓውን ኦፍ ኢምፐሪያሊዝም ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ መሳርሒ ናይ ሃፀይነት እዩ ኣነ ይኮንኩን ፅሒፈ እዚ ፕሮፌሰር ተስፋጽዮን እዩ መዚ ተስፋጽዮን እዚ ናይ ቀረባ ምክርን ናይ ቀረባ ሓበሬታን ስለ ዘለካ ካብኡ ተበጊስካ እዚ ከተቅርበለይ ምፍጠንካ ወይ ከምዚ ጌርካ ፀለሎ ክትቀባ ንምፍጠንካ እምበኣር ትቐመማት ዝብሎ ዘለኹ እምበኣር ኣብ ዘሎ እቲ ቀመማት ሸውዓተ ቀመማት ዝብሎ ዘለኹ ኣብ ዘሎ እንታይ ዝበሃል ብዓረብ እንታ መውጅድ ፊ ሳንዱቅ ወከበረክ ፊ ሱቅ ይበሃል ሳብ ሳንዱቅ ኣለካ ወሬካ ከዓ ኣብ ሹቅ ኣሎ ካልእ ካብቲ ሓደ ዝብሎ ዝነበረ ፕሮፌሰር እንታይ ኣብዚ ዘሎ ሕጂ ኣብ ገፅ 144 እቲኣ ከዓ 173 እያ ኣብ ገፅ 144 ከዓ እንታይ ይብል ኣሎ ላይስ ኣባውት ኬሚካል ዌፐንስ ኢን ኤሪትሪያ ኣብ ሻድሻ ወራር ዝመፀ እንታይ ዝብል ኣብ ሻድሻ ወራር ዝመፀ ሕጂ ላይስ ኣባውት ኬሚካል ዌፐንስ ኢን ዘ ይር 1980 ዝብል ኣሎ እዚ
ምክንያቱ ባዕልና ዝተደሰቕናሉ ህዝቢ ኤርትራ ዝተደሰቐሉ ቅመማዊ ጋዝ ደርጊ ክጥቀም ሓስብ ኣሎ ዝበሃል ዝነበረ ናይ ህዝባዊ ግንባር ናይ ሙሉእ ዓለም ኩነኔ ሓሶት እዩ ሓሶት እዩ። ቅመማዊ ጋዝ ደርጊ ኣንጻር ህዝቢ ኤርትራ ክጥቀም ኣይክኢልኒ ሓሶት ኢሉ ፅሒፉ ዘሎ እምበር ሓቦኻ ፕሮፌሰር ተስፋ ፅዒ ናይ መን ካበለካ ንዑ ክትእርም ናይ ብሓቂ መንገዲ ናይ ሓቂ ከተትሕዝ እንተ ደኣ ንሃገራውያን ኣብቲ ዝግብኦም ቦታ መስመር ክሰርዕ ኮንካ ቅድም ንፕሮፌሰር በል ስራዕ እዮ፣ ቅድም ንበረከት መንግስቲ ኣበል ስራዕ እዮ። ነዚኦም መስራዕ ድሓር ብድሕሪኻ ናባይ ትመፅእ ሰርዓካ ንዕኦም ነብስኻ ከዓ ምስ ሰርዓካ መንገድኻ ዕላማኻ ናይ ቅርቡን ናይ ርሑቁን ዘሎ ኩነታት ምስ ፈለጥካ እምበኣር እንታይ ትገብር ምስለካ ናባይ። ነዚ ከይፈለጥካ ግን ከምዚ ትሚልካ ኣብ ፀልማት ትገብሮ ቅድድም ናብ ረዲ መሓሪ ክትመፅእ ምፍታንካ ማይ ጥራይካ ዓሚኽካ ተሪፍካ ማይ ብላሽ ንብላሽ ኢኻ ጎይኻ እምበር ንዓይ ብዝኾነ ይኹን መንገዲ ዝተኮስካ ተተኮስካ ከምዚ ዝበልክዎ ኣይኮኖን ዶ ከምዚ ናትካ ተኽሲ ናይ መድፍዕ ጥልያን 130 ሚግ 21 ሚግ 23 ምስቲ ኩሉ ዝነበረ ኣፅዋር ክምህ ዘይበልኩ ከም ህዝበይ ከምቲ ኤርትራዊ ከምቲ ኣስላማይን ክርስትያናይን ወዲ ኤርትራ እምብር መግዛእቲ እቲ ኣተሓሳስባን ሞራልን ብዝኾነ ይኹን ሓዊ ዘይመክኽ እዩ ኤርትራዊ ሞራል ኤርትራዊ ትባዓት ኣብኡ ከያነ ተማሂረ ኣብኡ ተለብሊበ ኣብኡ ተሞኪረ ዝወፃኹ ሰብ ስለዝኾነ ሕጂ መድፊዕ ጥልያን ምንም እዚ ኣብ ዝተፈላለየ ቦታ እንተቐምጥካዮ ንዓኻ ዝሓሸ እዩ። ምክንያቱ ከም ዝበልካ እንታይ እዩ ህዝቢ ኤርትራስ ናብ ፍርዲ ከቅርበካ እዩ። ንህዝቢ ኤርትራስ መጥሓን ተሰኪምካ ንህዝቢ ሓማስያን ይቅሬታ ሕተቶም ህዝቢ ሓማስያን ህዝበ እዩ ወዲ ህዝቢ ሓማስያን ምዃኑ ይኮርዕ ሕባ ህዝቢ ሓማስያን ዝረከቦ ነገር እንተልዩ ውርደት፣ ማእሰርቲ፣ ግፍዒ፣ ስደት ከም ህዝቢ እንተዘይኮይኑ ወዲ ሓማስያን ዝረከቦ ነገር የለን። ኣነ ከዓ ንደቂ ሓማስያን ንዑኑ ቃለስ ስመሩ ኣብቲ ደንበ ፍትሒ ስመሩ ዕሰል ወዲ ሓማስያን ዕሰል ኣብቲ ሽግ ናፅነት ዕሰል ኣብቲ ሽግ ይኣክል ኣብቲ ሓዘሓዘ ዝበሃል ዘሎ ግዜ ወዲ ሓማስያን ዕሰል እዚ እቲ ክውንነት እዚ ካብዚ ወፃኢ እዚ ግን ምናልባት እቲ ኢመጅ ዘሎ ወዲ ሓማስያን እንተኾንካ ዝበልኩካ ወዲ ሓማስያን እንተኾንካስ እምበርዶ ወዲ ሓማስያን ኢኻ ንወዲ ሓማስን ኣታሊሎም ንወዲ ሓማስን ልኢኹም ኣንፃር ኣሕዋቱ ደቂ ኣከሎ ጉዛይ ኣንፃር ኣሕዋቱ ደቂ ካልእ ኣውራጃን ሃይማኖትን ዘፋልስዎ ዘለዉ ልኡኻት ናይ ሄግደፍ ከተለልዮ እንተትኽእል ነርካ እምበኣር ሕጂ ነብስኻ መረኸብካ እያ። ነብስኻ ግን ሕጂ ጠፊኣትካ ኣላ ጠፊኣትካ እኳላ ነብስኻ ወልዳ ፍስሓ ፅንሲ ኣበየ ኣለካ ውን ክትፈልጣ ይትኽእል ና ዘላ ነብስኻ ውን ፈለጥካ ይኩ ዝገብርዎ ናይ ህግደፍ ኣምባሳደራት ናይ ህግደፍ ኮሚኒቲ መራሕቲ ናይ ህግደፍ ልኡኻት ዝገብርዎ ዝነበሩን ዘለውን ህዝቢ ናይ ምፍላስ ደቂ ሓማስን ኣንፃር ደቂ ኣኮሎ ግዛይን ደቂ ካልኦትን ዘሰልፎም ናይ እስራኤል ተመክሮ ኣብ እስራኤል ክንደይ ተቐቲሎም ካብ ደገፍትን ክንደይ ተቐቲሎም ከዓ ካብ ተቃምትን ብሰንኪ ስርዓት ህግደፍ ዝወልዖ ክርቢት ነቶም ደቂ ሓማስን መንግስቲ መንግስትኹም እዩ ኣንፃር መንግስትኹም ተላዒሎም ዘለዉ እዚኦም ደቂ ኣከሎ ግዛይ ከየትኩም ቅተልዎም ኢሎዎም እቲ ኣምባሳደር እዚ ሪከርድ ድዩ ከየትኩም ቅተልዎም ጋር ነፍሲ ከዓ ንሕና ክንከፍለልኩም ኢና ናይ ጋር ነፍሲ ስኽፍ ኣይበልኩም ኢሎም መንግስትኹም እዩ ነዚ መንግስትኹም ከዓ ክዕኑ ዝብገሱ ዘለዉ ስለዝኾኑ ካራ ዝሓዘ ድንጎላ ዝሓዘ ክተት ኢሉ ኣውጁ ኣብ እስራኤል ዘሎ ኤምባሲ ናይ ሄግደፍ እቶም ደቂ ሓማስን ከዓ ተታሊሎም ናቶም መሲልዎም እቲ ኤምባሲ ናቶም መሲልዎም ልኡኹ ናይ ህዝቢ መሲልዎም እቶም ካልኦት ኣውራጃታት ከዓ ኣንፃር ህዝቢ ኤርትራ መሲልዎም ተተቃለሱ ኣንፃር ስርዓት ህግደፍ ኣንፃር ኢሳያስ እዩ ንእሳያስ ፈለይና ንህግደፍ ፈሊና ክንሪኦ ክንክእል ኣለና። ከምዚ ዝበለ ኣምባሳደር ይምበር ከምዚ ዝኣመሰለ ክርቢ ዝበልዑ ሰባት ከምዚ ዝኣመሰለ ተርእዮታት ኣብ ደንበ ተቃውሞ እናሃለዉ ከሎ ርኢኻ ከምዘይርኤኻ ሰሚዒካ ከምዘይሰማዓካ ክትከይድ በቲ ሓደ ወግን ከዓኒ ውንጀላ ክትብለኒ ንዓይ ወይ ብካልእ መንገዲ ንዓይ ክትገልፀኒ ምፍታንካ ግን ኣዝዩ
ኣሸጋሪ እዩ። ምክንያቱ ቀሰይ ኢሉ ኸበር የሉ ንህዝቢ ኤርትራ ብፍላይ ከዓ ንህዝቢ ሓማስያን ቀሰይ ኢሉ ኸበር የሉ በብቁሩብ ከዓ እናበርሀት ትኸይዳ ኣላ። ካብቲ ኣነ ዝዛረቦ ዘለኹ ኣይኮነን ተበግሶም እንታይ ኢላ እቲ ኩነታት በዕሉ ህግደፍ ኣብ ናይ መወዳእታ ዕድመ ኣብ ናይ መወዳእታ ኢንፊዥን በፂሑ ኣሎ ህግደፍ ካልእ ኢንፊዥን ክረክብ ኣይክእልኒ ሕጂ መኸወል እዩ ኩሉ መከላኸሊ ኩሉ ፈሪሱ እዩ። ምናልባት ከምቲ ክብሎ ዝፀናሕኩ ግን እታ ንእሽተይ ተሪፋ ዘላ ዕርዲ ናትና እዩ ዝብሎ ዘለዉ ደቂ ካርነሽም ደቂ ዓንሰባ ደቂ ዝንበዛን እዚኣ ክትፈርስ እያ። ምክንያቱ ባዕሉ ከዓ እዩ ዝዓኑ ዘሎ ባዕሉ ከዓ እዩ ዝፈርስ ዘሎ ፀላኢኻ ክሃድም ከሎ ኣጓይዮ ዝበሃል ናይ ስነ ኩናት ትምህርቲ ተማሂርና ኢና ይሃድም ኣሎ ይጠፋ ኣሎ። ህግደፍ ብዘካ ሞት ዓወት ኣይረኣያን እዩ ብዘካ ህድማ ዕርዲ ሒዝካ ምውጋእ ኣይረአያን እዩ። ከምኡ ስለ ዝኾነ ሕጂ እቲ ኩሉ ምስ እስላም ተባኣይሱ ምስ ክርስትያን ተባኣይሱ ምስ ኦርቶዶክስ ተባኣይሱ ሕጂ ከዓ ምስ ካቶሊክ ኩናት ኣብ ኤርትራ ዝነበረ ዝተፈላለያ ናይ ካቶሊክ ኣብያተ ክሊኒክ ንኩለን ዓፂው ንብረተን ዘሚቱ ዘሪፉ እምበኣር ሕጂ እቲ ሓደ ሓደ ዝተደናገሩ ሰባት መንግስቲ ናትና እዩ ኢሳያስ ናትና እዩ ነገሩ ደልየሞ ዝብሉ ዝነበሩን ዘለውን ሕጂ እምበኣር ድሕሪ ሞት ጥዕና ቀበፂ እዩ ዝባሃርነሽም ኣብ ዛግር ኣብ ዓደይ ዝነበረት ኣብ 1988 ዓመተ ምህረት መንግስቱ ሃይለማርያም ኣፍቂድላ ዝተተኽለት ናይ ካቶሊክ ቤተ ክርስትያን ዓፂው ንብረታ ከዓ ሃጊርዎ ኩሉ ዘሚትዎ ብመካኒ ፅዒን ወሲዶ ዋላ ሰድያ ዋላ ፍርናሽ ዋላ ጠረጴዛ። ሕጂ ህዝቢ ሃርነሽም ህዝቢ ዛግር ልኡኻት ኣዋፂኡ ናብ መንግስቲ ህግደፍ ኣቤቶታን ጥርዓና ኣቅሪቡ ጥርዓና ኣቅሪቡ እኳ እዩ ጥርዓና ኣቅሪቡ ከዓ ንሕናስ እዛ ክሊኒክ እዚኣ ንዝኾነ ይኹን ሓራስ ኣብኡ ትሓርስ ዝተወፀአት ኣብኡ ትኸይድ እግሩ ዝተሃርመ ኣብኡ መፅእ ዝሓመመ ኣብኡ መፅእ ሕጂስ እዛ ክሊኒክ እዚኣ ሲ ፈሪሳ እሞ ዓገብ ክንብል መረራኸን ክንገልፅ መፂና ኣለና ኢሎም ሰባት ሊኹም ሕጂ ንሙሉእ ህዝቢ ካርነሽም ናብ ባርካ ከነጉዕዞ መንግስቲ ኤርትራ ወሲኑ ኣሎ ኢሎሞም እዛ ዘይጠቅም ክሊኒክ እዛታይ ኣለዎ ኣብኡ ዝዓበየ ሆስፒታል ክስርሓሉ ስለዚ ኣብ ጋሽ ባርካ ክትወርዲኹም ሙሉእ ህዝቢ ካርነሽም ተባሂሎም እዚ ብጭቡጥ ንዛረበሉ ብጭቡጥ ካ ዝሰማዕነ ጉዳይ እዩ። ስለዚ እቶም ውሕዳት ከምዚ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝርእናዮ ኢሳያስ ይንበረልና ይኽበረልና ዓይኒ ኣፍሪቃ ወዲ ኣፈወርቂ ዓይኒ ኣፍሪቃ ኢሳያስ ቀይን ቀርኒ ኣፍሪቃ ኢሳያስ ክነብር እዩ ኢሳያስ ጥራይ ዘይኮነ ወዲ ኢሳያስ ክነግስ እዩ ዝበሉና ሰባት ኣለዉ ኣብርሃም ክነግስ እዩ ኣብርሃም ንገሰልና ዝብሉ ሰባት ነሮም ብዙ ናይ ሰማዕኮ ዓገብ ህዝቢ ኤርትራ ብፍላይ ህዝቢ ሓማስን ብፍላይ ከዓ ህዝቢ ኸርነሽም ህዝቢ ክዛግር መሬትኩም ተወሲዱ ካብ ምቕልቃል ምንኬል ማይኩዖ ንምብራቅ ዘሎ ብምሉኡ እዚ ኩሉ በዓል ፍሸይ መራራ እዚ ኩሉ በዓል ፋጌና መጎ ፍልፍል እዚ ኩሉ እዚ ዝኾነ ይኹን ብጀካ መሬት ኣዛብእ ዝፈርኢሉ ተዘይኮይኑ ከብቲ ኣብ ኣትን ክበል ኣይክእላን እየ መሬትኩም ተሃጊሩ ከብትኩም ከተብልዑ ኣይትኽእሉን ህዝቢ ኸርነሽ ተቐዳመይቲ በትሪ ኣንፃርኩም እያ ተላዒላ ሕጂ ከዓ ትሕከምሉ ዝነበርኩም ክሊኒካት ዓፂዎ ኣብ መወዳእታ ከዓ ንባርካ ክትወርዱ ተባሂሎም ነዚ ከዓ ኣነ ሕጂ ኣብ ግምታት እየ ከምዚ ዝኣመሰለ ጉዳይ እናተቀላቀለ መፅእ ስለ ዘሎ እቶም ውሕዳት ተሪፍኩም ዘለኹም ንዑ ይኣክል በሉ ፀቢቕ እኳ ዝፈልጣኒ ኣፀቢቕ እኳ ዝርዳእኒ ደቂ ዛግር ደቂ ኸርነሽም ደቂ ዓዝን ኳዝን ደቂ ዓዲሻኻ ደቂ እምባደርሆ ደቂ ዓንሰባ በዓል መን ተሰሊፎም ኣሎ በዓል መን ኣስመራ መላለሱ ኣብ ዓመት ሓደ ግዜ ወይ ክልተ ግዜ በዓል መን ከምወሉ ገንዘብ ምወሉ ኣየር ትኬት በዓል መን ክፈሉ ኣሎ በዓል መን ከገዛውቲ ስሪሖም ገዛውቲ ተሰሪሑ ዘሎ ናይ ህዝቢ ሓማስን እዩ ህዝቢ ሓማስን መሬቱ ተሓዲጉ ስቡሕ መሬቱ ኩሉ ብሃብታማት 200 ገንዘብ ዝኸፈሉ መንነቶም ዘይፍለጥ ገለገለ ሰባት ውሕዳት ሰባት ተሃጊሩ ኣሎ ግን እቲ ሓለንጊ ኣብ ርእሲ ህዝቢ ሓማስን ኣብ ርእሲ ህዝቢ ኸርነሽም ዝወረደ መግረፍትን ዝወረደ መቕዘፍትን ግፋን ልዕሊ ሰብ እዩ ካብቶም ቀዳሞት እምበኣር እምቢ ንስርዓት ህግደፍ መሬትና ኣይንህብን ዝበሉ ህዝቢ እምባደርሆ እዮም ህዝቢ እምባደርሆ ዝተፈላለዩ ሓለፍቲ መፂኦም ኣኼባ ገይሮም ኣሎም ረብሪቦም
محمود شريفو مسيو كيد نتلاخ كا اسياس نعو حيس كا مصاوي اسياس مصان نمبر اي نفلت كاين نايلمو تسريع عشرو تحازيو نمرت عرشات تبايلو نهار تبايلو وفر تبايلو بحانت اللي تغانا تخلو تركولاتا افريسم بوليس كابس مرا بمخاين تزعينم مسيو كورينيل ورد دانيلي ازازينيرو ناي بوليس زبا ماكل حزب ما دارو ببتر نتون كالاشينات حزوم زنورو بوليس ببتر قويو كساب بلزاب سيحوم جن برزي عاتقه هول الجزية حيل سلزي بلو ككاب جزء مسيرن سبحانه تقرمهم أسيرهم بمخاين جرم بس كاب بس دهلك أب دهلك حزب ما دارو عام التقصي الشيء أو غيدو على ما أو غيدو ديكون أو غيدو منهر أو غيدو تمهر أو غيدو دهلك زي انبيتا زنبار حجي كما سأل لهو زي انبيتا انصار سرعة تقدر انبيتا انصار إسياس حجي أساس عطا سلازي ناتنا إلكم تتالي لكم زل لهم إذا سرعة زي انصار كالو أوتيو ناتنا إلكم حابن سمعكم زل له بلاش بزي أي تغرعو إزي ناتكم أيكونا كمتي أبرتاو قال سدر يهمو مغطي حجون أبزي نابزل على درجة كتب وصحو سأو عيتي غربا لخو إزي أب دياسبورا زلهم ملو هزبي أرترا نتي أب ألنا مالتي ميديا أغربية زلهم سأو عندك حماس ينزبل تمليسكم كتر إيوه تمليسكم قم قام كتغورل سئرم تلو كتغرمني تليفوني إيميلي أب سفالة لبوتا خطر خبوتو غليهم أب فيسبوك آتيهم كسد لي تقول لهم سخون يهم كاب حزبي زي ما سن حبرتان مرمتان لبوان بملو حنقول حنقو فايل زقبلو لو سبي انا غا بحرياتي مغو عستي فولتوني حالفتي فولتوني مساي زنورو اب جنباراتن اب دجنن يفولتوني كم تقول زي انا زبلو انا اب كل تغادله اب دجن تغادله اب ايده سرحت تغادله عقمي ابركيته اب كفل الكترونيك تغادله اب كفل سبع انكلتون تغادله اب حيلتات اب جنبارات كا تغادله جنبار سمينا امبرا ساحل تغادله ورر بعقمي امن دربي افشله اب جنبار نغفا تغادله اب جنبار حل حل حد جو حد تغرقش كومريد نرحينا زنورو لقزيه كساب عرقس نايمود داتا شادشا ورر نسأل عيز زفنالو تغادله قويه دغيمة تواقية حتو توم أبسف على اللي أوانات مساعي زنوارو أبسف على اللي أوانك حلفت زنوارو بدحريو أبوت ألوني شيابو سبعا حموشتن أباركا أب قرمايكا مرحينا عوباي سرساي تقدر لي عوباي سرساي شيابو لعليو حلفينا غاد دالي دالي جيغنا نايس السادات جيغنا جنرال خونز غبو بحدا كما كنا كباس انا اسم رحمه صخلو تسوي زبرنا دالغ حلفينا نير هلو تحلفت بتكمبار زنور تخريج نس غبرنا غا زرع على حلفي ناتي حلف زنور غا وچو غرز غير عند مريم كا كساب وغ انا ملكي باكل ستاتف كله كا وغ انا ملكي كساب مايدما كساب وغ انا عرزا او وقنا يا بشوكا وقنا يا بنبنا وقنا يا مايلام باكل السلسات في كله اب حالة اب كفلتات اب دا حارج اينيرو حارج السفر نيرو ازي سبات كم دليت كم فتقول سوات تدخلو قداي انا اقن اب زخون يخون اوان بجكا رئيسي كاليعي تخيل زخي دنبر انا بزخون يخون من قدي دهيري له زفل السبا يكون سلازي هزب حماسين كم تيلي زلهو من البات ابز حجو نام مدم نم تاقص اوز خدل دل لخون تايو ناتكم اي كونن سرعتكم اي كونن اسياس ناتكم اي كونن فتحي ناتكم حرنت ناتكم قصاهم كن اتو فحز بلا سب عدو من لس مريتكم كم لس بحرهم كتوردو سب كارناشي فقر خنزحة بيرترا هزباو من قصغت كرندار وينو اي ناتكم ني توما في واشنطن تتاقو عزنوركم اسياس مبرلنا دحر إسياس أبراهام كنكس كنكس لنا تبرز نوركم تغيركم على لهم نعم تمرسوا نعم مسمر حزبي تمرسوا
ناب هزباو معبل تحوسو ازيو مخنياتو سرعة تقدف حالنجي ناب كليا مكولي نباو اين حسيلكم نكايو هم تا انت زول كوزم كلهم تا عشرهم زلو اب عالم عشروا زلو عبي تحالف زنور استفالة لزنور خابقوا يلا عصر تعمو شتمنو قدفو اب زغر باك زيتا قيفي فهم تا عشرهم زلو سبات كنديم دك خرنشيم دك حماسين عن سبات مبزان كباب سمرا كم تم كلهم حواتكم دك اكلوك زين دك سرين دك اسلامن كم كلهم تا عشرهم زم كلهم اب سينا يصفو دك منيم زم كلهم اب بحر ميتران يصفو دك منيم كندي مردو كويتا لا يخونا بحماسين كندي مردو كويتا لا يخونا بخرنشيم كندي مردو كويتا لا يخونا بزاقر أبوتات عديتات كوا أو هلا مخخي لم تريفه ميون كوا بسن كمن بسن كيسياس بسن كمن بسن كسر عزي عينات كمني تحوسن إتي أمون كوا أو رجعتات عدي ود اللي يسياس كنبر إلزم هذا عردي زي عرض زخ تفرسوها أنا إسياس ناتكم تزغون عبير الله سبحانه وتعالى جنرال أيكونن دو جنرال سي حادة كوبرا وحادة استفال عليه اب سفر علی درجاتات میجر نو ولو کورپورال نو ولو ولا تیلنت نو ولو سرجنت نو ولو لیتنال کورنرز نو ولو زخون یخل معرض نو ولو طفیلا بخمی طفی کو یغل زلو جنرال سبحات افریم کساب کنده رزمت الله سبحات افریم کساب کنده کبدت الله مجمریا سبحات افریم مستفاون اب لایف فیسبوک واسون ریته هیبه میتو الله ميتو الله دبي كيدو سبوي تفايدا بحال نور بلا بلاو از غو دايزي ازيو اسا كافن بر انا سبحات افريم بيو تخملس كم زيك الى امن الى ناتي ريتو غليز بالحريكا ودي يعقوب علم يعقوب كا اتقول له نغرات كا اوصي هو ناي سبحات افريم كلتي تبصح يدل الدرجات كا اوصي هو نغيركم نغيرنا سلازي سبح حماسين كمزي حجي تفالا ليس على أنت بدحرت كوينم نعاي كتقعو كاب كالس دحر كبلو نتجي ميرا دل خو قعزو خو قوانا دبو مارا ليك تنكفو بقاتو ولد عف سحات ان جرم جميرا مدلو ويا وي جميرا مدلو زمتا منم زي اللحيايو زي زر زي زر اللحيايو زر سرنا يكونن زر السجما يكونن زر عفنا يكونن زر مشلا يكونن اللحية إتي السفن فلا أغلي إتي السنعك أغلي إتي كم تخبر علك عبت وسن زر اللحية ويزن قط زبلو كوميو إذا حجي جميرة أبا جميرة ما دلوا أنا كسب زكاة لني أبزي درجة زي أبزي عد مزبسي هي من الوقت كم تي زخبرك أتو ولد أبزي بركايو تاي تعرفنا خيل كني عشر تدين عشر تدين ثلاثة تدين وزعيلنا عن توي حجة ما خندي أخذ بني كندي عمت أخذ بني بل عدى لي ديها ندعي معدى لها بيت كاي يقبرها نعاية راي دي كوني خما إذا أمو سولي سباسي عسر عمت كسول حزق بوم عسر ساعات ما هبكا يوم تم عدى لقين مكو عبتي مدرن سماين زفتنا إجزاء بير مكو عواني أنا غا بسنا مكبار زعبيخو بنور زفلت تما أكيلي بسدر عبيت زعبيخو السابية سنا مكبار أوشتي حلناي زما عبالة سيبي أمي دا خو محليفي ماني أبزغون يخون أوان أبزل لخوو كاب شحن تشعة تميتن تسعن شدشتن كاب سرعة تقدف إيدي حسيبة كاب زوس قدمي يخون بدحر يخون أنا بتاريخ زحوتو تلو بقبن زحوتو تلو يب اللين كومو سلزغون أخا عويلة زاربان سقف كف زبلني بدحريت يا بالله ينزخون يخون زنفس قوم ما بدحرت يا بالله قوم ما يدل دولي تاريخ يدل دولي قوم ما هاجن فلت ولد بدحر زلو دحر بعيد خاف فلت نوع فلت خاز زرب تبوي أنا عاول الزرب بأمنته يزغيد أماني كمتي أمان كريستيان أمان أرثوذكس بإجزاء بير حيلي مسك علي حيزة سؤاله تي بيت كريستيان زغيد سامي فريها إجزاء بير كازلني نجزا بير زخبر نسبة زخبر بتقولو مسحف قدس بتقولو قال اغزابير بو امين ازخيدي بيعلنا ازخي بيعلنا از فرداني نسبات عايزين تل نسوت راي زي كونه
ኣብ ታሪኸይ ኣብ ጉዕዘይ ዝኾነ ይኹን ክቕልበኒ ዝኽእል ናይ ታሪክ መፅሓፍቲ ኣንቢበ ታሪክ ደጋጊመ ዘንበብኩን ኣብ ጉዕዘይ እውን ብታሪክ ዝተማእከልኩን ላህመት ናይ ታሪክ እየ እንተበልኩ ምግናን ኣይኮነን። ሓደ ካብቲ ናተይ ተልእኮ ኸኣስ እዩ ንደቀይ ከመሓላልፈሎም ዝኽእል ንመንእስያት ኤርትራ ብዘይ ኣፈላላይ ከመሓላልፈሎም ዝኽእል እቲ ኣነ ዝፈልጦ ሃብቲ ከመሓላልፈሎም ኣለኒ። ሰልዲ ኣይኮነን፣ ፓላሰ ኣይኮነን፣ መኻይን ኣይኮነን። እንታይ ዳ ኣብ ርእሰይ ሒዝየ ዘለኹ ታሪክ ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ርእሰይ ተሰኪሙዮ ዘለኹ ናይ ብረታዊ ቃልሲ ጅግንነት ናይ ኤርትራውያን፣ ጅግንነት ናይ ተጋደልቲ ተጋድሎ ሓርነት ኤርትራን፣ ጅግንነት ከዓ ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ንፀፅብቁ ንደቀይ ከውርስ ነቲ ክፍዎ ከዓ ድሕሪ ጂ ከይድገም ንደቀይ ክንህር ኣብዘይ ተበግስተ ዘለኹ እምበር ቻነል ገይረ ዩቱብ ገይረ ታሪክ ባህልን ፖለቲካዊ ኩነታት ዓቕመይ ዘፍቅደለይ ምስ ዝጎየ ዘለኹ ናይ መነባብሮ ጉዳይ ምስኡ ዝኸደሉ ዘለኹ እዩ። ሰሪሐ ርሂፀ ኣብ ዝተፈላለየ እዋን ዝነብር ኣነ ኣብ ዌልፌር ኣትየ ዝነብር ሰብ ኣይኮንኩ። ነፍሰይ ክኢለ ሂወተይ ዝመርሕ ሰብ እያ ምናልባት ብኸመይ ትነብር ኣብቲ ኖርወይ ብዌልፌር ተኻ ትነብር ወልዳብ ስሪሕካ ቲኻ ትነብር ኣይፈልጥን። ኣብ ዋኣትኻ ክመራመር ኣይደልኒ ተሰርሐከ ንዓኻ ተዘይ ሰርሐከ ንዓኻ ናትካ ጉዳይ እዩ። እዚ ኩሉ መፂና ሕጂ ደቂ ሓማስን ኣሕዋተይ ደቂ ዓደይ ደቂ ወረዳይ ዝኮርዓልኩም ዝሕበነልኩም ኣይፀረፍኩኹምን ኣባይኩም ዝፀረፍ ጀጋኑ ሓማስን ጅግና ህዝቢ ሓማስን ኢሉ ጅግና ምዃኑ ኣነ ኳ ዝፈልጦ ልዕልኻ ብዓሰርተ ብዕስራ ብሰላሳ ግዜ ህዝቢ ሓማስን ህዝቢ ኸርነሽም ህዝቢ ድንበዛን ህዝቢ ዓንሰባ ህዝቢ ከባቢ ስመራ ብምሉእ ህዝቢ ሓማስን ጅግና ምዃኑ ኣነ ዝፈልጦ ኢድ ንኢድ ዝተተሓሒዘ ምስ ጀጋኑ ኣሕዋተን ኣያታተይን ዝጎየኹን ዝረሃፅኩን ዝተጋደልኩን ዝተዓወትኩን ሰብ ኣነ ብድሆ ንምፍልላይ ብድሆ ንድሑራ ተሓሳስባ ብድሆ ንምግዛእት ኢለ በዲሀ ኳ የ ኣብ ታባ ወፅአ ዝዓለልኩ ሰብ ኳ ኣነ ሕጂ ይኣኽለኒ። እዚ ኣብ ርእሰይ ዘሎ ግን ተሃገብር ኣለና ኣነ ስብሓን ጎ ሰብ ነባሪ ይኮነን ክንሓልፍ ኢና በቢዕድሜና ከምቲ ንስኻ ዝዓደልካኒ ዓመታት ዘይኮነ ሲ እቲ ዝዕድል ኣብ ሰማይ ኣሎ ኣነ ድየ ክኸይድ ንስኻ ንሱ ሒዝዎ ኣሎ ምሳኻ ግን ፅልኢ ምሳኻ ህኮት ምሳኻ ዝተፈላለዩ ነገር ኣነ ዋካቱ ይደልኒ ኣነ ቅድመይ እንተሜትካ ክቐብረካ ኣብኡ የብቃዓኒ ኣብኡ ተኽእሎታት ይሃበኒ ቅድመይ እንተመትካ ቅድሜኻ እንተመትኩ እግዚኣብሔር ሒዝዎ ዘለካ እንታይ ከም ትውስን ናትካ ጉዳይ እዩ። ከም ዝብሎ ዘለኹ ግና እንታይ እዩ ብሕልና ብሃይማኖት ብመፅሓፍ ቅዱስ ብታሪክካ ንታሪኸ ኣነ ደጋጊበ ዘንብብ ታሪክ ናይ ካልኦት ከንብብ ታሪክ ናይ ካልኦት ክልቃሕ ኣይደልኒ ኣነ ኣይናተይና ነያ ክምሃረሉ እንተኮይነ ግን ከንብብ ክእል መፅሓፍ ናይ ፕሮፌሰር ኣንቢበ እየ ከምዝክብለኩም ፅናዕኩ እንታይ እንታይ መስል ትሕዝቱ እዚ ቀደም በዕሉ ፈሪሙ ዝሃበኒ እዚ መፅሓፍ እዚ በቲ ዝሃበኒካ ክሳብ ሕጂ ኣንቢበ ዝርኦኮ ጉዳይ እዩ በዕሉ ፈሪሙ ዝሃበኒ እዚ ናይ ፕሮፌሰር ዕለቱን መዓልቲ ናብዘሎ ዝጠቕሙን መፅሓፍቲ ከዓ የንብብ ከምዚ ዓንተ ወይ ዝሪኦ ክዎ ኣብ ዘሎ ናይ ባህሊና እያታ ዝኮርዓሉ ዝሕበነሉ ታሪኻይ ኣብዚ ከዓ ረኪበ እዮ ከምቲ ገጣማይ ማሰኛ ዝብሎ ደቂ ሓኻ ጥንቅልዒት ቀርነን ሽያኽ ሓርማዝ ሰትያ ደኒነን እቲ ምንታይ ንዓኸ ኣሚነን ዝበልዎ ኣብሓጎታት ኣብዚ ረኪበ እዮ ጥንቅልዒት ቀርነን ሽያኽ ሓርማዝ ከዓ ሰትያ ደኒነን እቲ ምንታይ ካብኦም የተወሊዳ ኣነ ንሱ ጥራይ ዘይኮነ ከምዝክብሎ ፀናሕኩ ታሪክ ናይ መን ታሪክ ናይ ኤርትራ ታሪክ ክፈልጥ ምናልባት ኣብ ተፈላለየ እዋን መፅሓፍቲ ከምዚኦም ዝኣመሰሉ ኣለውኒ ብፕሮፌሰር ኣብርሃም ጳውሎስ ዝተፃሓፈ እዚ ሰረት ታሪክ ጥንታዊት ምድሪ ባሕሪ ነጋስ ኤርትራ እመራመሪ ኣብዚ የንብቦ የ ኩሉ ግዜ ክረክብ ከለኹ ዝተፈላለየ ናይ ሻሂ ግዜ ኣብ ዘላትኒ ኣብ ሕሜታ ይከይኒ ኣነ ኣብ ዝተፈላለየ ከይደ ሰባት ኣይምንጭት ኒ ተፈላለየ እዋን ግን መፅሓፍቲ ናይ ኤርትራ የንብብ ድሕሪ መፅሓፍ ቅዱስ ዝሰርዖ ከዓ እዚ እዩ እንታይ መስል ድሕሪ ባይታ ሃገረይ እንታይ መስል ታሪክ ኣቦታተይ ጥራይ ዘይኮነ ታሪክ ኣብሓጎታተይ ብረታዊ ቃልሲ ከዓ ኣነ ንገዛርሰ ምስክር እየ ብዛዕባ ብረታዊ ቃልሲ ኣነ ክምስክር ኣነ ክፅሕፍ ይኽእል ብዛዕባ ዝሓለፈ ግን እንታይ ክግብር ኣለኒ ካብቶም ፀሓፍቲ ሊቃውምቲ ኣሕዋተይ ዝፀሓፎ ካብኦም ክምሃር ኣለኒ ካልእ እቲ ኣነ ዘንብቦ ዝመራመረሉ መፅሓፍቲ እዚ እዩ ኣይንፈላለየ ካብ 1900
أربعان حدا كساب شعين شعات بيتن حمسان زنبري إزي أبو تاتي أين فالا لحمتي إرتاي لم ميهيلم تما حيلم زحرف وقزي نزغ أين بب نابدك كيك أخا مخم حلال في دلزي إزي تلوخ يعني كالو تلوخ يبلي قوم زع مسألة غاية تفالا لي أوانكا تصحفو فدرشين إرتاي مسي إثيبيا إزغا كمي غير فدرشين مسيو كما تنسو خساب تدلع شحن شعات ميتن حمسان عدن خساب شحن شعات ميتن حمسان حموشتن عمت برا الزنبرة أبز زولها إذي دهر مصحف قدس زنبهو مصحف تيو إذي مصحف تزي أبت حجي جميري دلغو چانل ناي ألنا مالتي ميديا أغمي زفق دللي ناب حبرة السب ناب حدش ولدو ناب زي ود ربعة ود سلاسة ود عسران حموشتن ود عسران شمنتن عمز زولو من سيرترا كم حلالفو حد خابت عاتي قول زولغي كمزي سلاس هونن باري عجي أها يخيد الله معجي نعو مدفع تليان نتوكس مدفع تليان هم نخوت كوسا زغل ولا نعها مريض أمها نعها مريض أمها كت عنكف زخوان يخون نجركا كم زد أمس لا جركا زن نختر كبير كاني نسخة زن نختر حسب كاي جن نعنا زبلو وسنا بعثهم تتوي خوين نعنا زبلو وسنا بعثهم تتوي نعبي حسب كايو حالنگی نعاقا ملیسا هاری مات که کت هر مکه خواه ملیسا تا خورمانج خورمانج سی نبعلا نفس هاری مات اوی نفس خواه هاری مکه خط اوی ناب خواهیم از غا حال خبتی ایرترا که فدرشین ناب گوبتان سوران زبل کب شعن شعات میتن حمسان شدشتان عمت مرد کساب شعن شعات میتن سسان کلتان عمت مرد براتا و آلسی قد مجمارو دهر مجمارو دلغا بوملو زتن تن تاریخات ازی قلبه ولداب الله كاد همزي تنبب ديها تاريخنا إرترا تمارا مرديها أب قدلن قدم قدلن زنبري حزب إرترا حزب حماسين سحالفو تاريخاتن زموز قوبو إزيس تمارا مر لها كالكا عند حقي حقتاتن دابايكا فلد حقتاتن دابايكا يسنع كم إرترا وزيقا متن أبزعد مزي حقن سرعاتن ناي مريت عدوبون تاكنون دمسي فردن فتحن تاكم دمسي اتي حق تاتن دا باز بحال بمولو دقاقي من بباب زكزي خرقم كله اما رامر اللو حد قنا يستفال عليه نا يستفال علي حق تات ات كما ملقا ات قنا تقلبا نا يستفال علي سرعات سحارتن لامزان وغرتن نا يهب سلوس نا يقبر خرستوس سرعات كارنشم ابزخولو تنا يكلي امن سعد بحال دلوزي كساب بتقرن يام بتقرن تسحف دلو ازغا ينبوا ينبوا مو كابزغا ينمهار كابزغا نحدش ولدو ايرتراوي كمهر تاريخ كم حلال فقع يحلن زي مبارت أنا كم رد متن أبزي عدمزي أبزي درجة اللغوة أنا نابدك أي نابدك دك أي كم حلال فوز قبأني تاريخه وحلف النت حلنا علني سبع جددنن تم قبل مرزية تم قبل كان عايك قليل قايو شريحة أب إنترنت عاديك سمع من دايب ليلة كاتاتل كان استفال علينا غلط كجبر جقد ده نسب كايلن جن سلم انتاك عنه ثم كوري زي كافل سلم انتاك عنه زي قال سلم انتاك عنه أنصار تواجه خفول كله قبل عليه سعود دولة سرعات إسياس سلم انتاك أنصار زي مكت سنين خيس خص عمود ده تان سلم ده ثم تنسو نعنا خط فقيلو زما هذا ودي تاتن كسب جزء كايدو دولة سلم انتاك عنه أنت أرزيك ألس مس كلهم هزبيرتا مس مولو هزبيرتا مس سلام مس كريستيان مس كلهم أوراجات كلهم نعي يماني سأجمعين عينيني بلين عيني هزبيرتا بمولو أسلام أي كستاني في اللي زبهالي بلي مس سلام عبي مس سلام بلي مس سلام ستي أسلام نعي حواتي أنا حدا خابتي أب كبابي زعبي غلو نيا سلام حبرة زب عشما عد محمد عمر عد حا عد حليبو تقرأ لك كم تقرأ يا جرا أنا الزارب دس كايب لني لهجة أنا تقرأ خزارب كلهم مزدك تقرأ سلام تاي مسوم عبي حواتي فين شح مسن قليل مو أنتم تقعد لي حجها مو أنتم كقعد لي مو أنتم واقع خف لي تغفل لي خسارة في الصحة إنسي تغفل لي أنصار ديكونه بتغكل واقع تغفل لي خان خلص بيرترا مبار زخوان يخون انا خبرتي كم زيد مصر خبرت كافلت بيت خبرت كات فولتو بيت من قد تخات خودو بيت نسو خلص غا
حسكي هذا الها من قد خان تاك متمثل نع خاز ملكتك أكو داي قال لي كل خمزي كتب له صنعك كتب له ون كتزار ولا صنعك أفت مود ده تازبل كان تايو بشمتي أب حماسين زودك قد باركة بشمتي أب حماسين زودك قد أكل غزال بشمتي أب حماسين دوا ود سرة زودك قد فلتنا وري تراه فلتنا ودي قيل ما ود باركة زي أب حماسين ودي قيل ما ود أكل غزاي أب حماسين ودي قيل ما ود سرة أب حماسين ودي قيل ما بلا بلو كاب جوري تبجسه زو على كل نجرك الله إزغا نعاي كوميل كامنجر نقباراي مردايو زغان تايو كبعال تفسي بعال آف فيلمو آف حركة مقيد زي بلو مقواس أثر زي بلو ممريح زي بلو آف فيسبوك وزيها كأحد لنا كهات زارب مثل كايو سبحانه كوغن بتاريخ كنت حتى تلو إيها كم تنعي بهزب حماسين كنت حتى تخاذ بالكاني هزب حماسين ونعي دا نعي هزب حماسين أورك سريع خقمت أنكوا يقبو أورك سريع أبزو خمس سريع زي كونسي أورك سريع سريع خقمت أني هزبي سلزغوني كرعتي حماني سلزغوني ما أنتو أخا سلستقاد لكو ما أنت هزبي سلستقاد لكو أنا ناي أوراج جافل اللي يبلي نحيمانة في اللي يبلي مللي إرتراوي بإرتراو النتي كعز حم بإرتراو النتي كعز حبة كهل زخوني هناني والفسفسي له زبال عكوون ساتي هو النجار يبلي كون زبال كايو ماني زخف لكا هكذا في دين ويانا زبال كايو إرتي ويانا زخف لكا إرتكيتن مقبن هوتيلن ناي جنزب تحت تاتيخا كم تم كارو زحوتتو نسخون تحت تاتيخا أنصار هكذا في عبد الجبار كالسي تغكل إني أزخونة تتحك إني أزخونة أنا زعمر له بوي أنا يدقف بخالوت يدقف بزي قدس أنا نازخونة هون حاجز حتيته أنصار سر عزي نخوا جا نخك على سن بمتكل زح جوزني بربحة ديكونة بفتح زح جوزني من أنت هزير ترى لما زح جوزني أبستفعل على يزلو ويا أنا يخونك خالوت مسأتهم كسرح أنت أرض سر عزي حبير خكالس نهز بيرترا جبر الله خجبر الكاي كونن من قصة هكذا فاودي قم قال من قصة ناتهم روح كتخلو زدليو كبلو زدليو مزي أتم يلاه مستمع وعست كون زغلو محازد كون زغلو نهز بيرترا حق زغلو بوجن معرب دي بوجن دبو دي بوجن مبرع زغلو نا إرترا جن مستم سفالة لجوجلتات تغكلني زغنة كم حاومة نهز بيرترا حق زدليو بحلنا نتليم أنا مستمع الله كبل عكستي لكم كارس نسرع الزكات أف بعق ما يكجادل أفت من قد الله سلزي أبت جوع زنا يتمن قدي مسمن الله خسها كم تنا عايز بالكاني مسمن الله خاز بالكاني نسخة خا مسمن الله خا أنا كن أبزي هذا الله كم تعان تويز بالكو غاني شوب دبل خا بتحريت كم تي أخلاقات ندابي ولدو زبهالو عدنا زنورو عدي ثمنيت نتبع أخلاقات شوب تقول ما بهبي زوجي زنورو بدحرت كوينام تام شوب إلى ما هذا اللو مثلاً كتزاربن كتقولين كأسقى دربيهم كم تقال هذا مزجور هذا اللو نزعتهم كتلة لمبر نعي كتلة لي أي تتكم أنا استخو ولا نقرب الليل جس أي كفوت ملك أي كفوت تاريخ أي كفوت عدي أي كفوت قالي يا بالليل تلزي كم تي زبل نايو زغون يقول كأحد ولا كتزارب ناتكا قد دايو زخل كلا كاسبي يلا نهز بحماسين نهز بخار نشم نهز بزاقر نخلو كزارة وزلي كم محل الفوز زلي عجون تملك تنتايو وتم قنا إسياس ينبر لنا تبرز لهم وحدات خابت هزبي نعودا تمولسو عينات كوني مساي كونو مستفتح زل دلو مستعمات سرعات كودق زل دلو مسؤو مسؤو وكونو فلسه قمت عن تويز والكوب وخدم دم أبي عدها أبي عدها ولد أب حماسين عيدها حماسين عيد رخون كاسي أهل اللي أنا نفسها نخبز نفسها رخبة نفسها كاسي أب حماسين رخبة أب حماسين نفسها نحر رخيب كايان بار أب عدها اللو نيسي هزو حلو ودل جنرال مني أبي عد أبي عدو ود ممهر
أبي عدو إتن سنكولان زرشاني أبش عند شعة تبيس سوانا تسعة أربعة نوتم بتر حزم مرخص حزم زغادو زنور زرشاني أبي عدو حجق أب عد هالون إسياس أمون أقل قال كوينم كوينو زلو أبي عدم زياتم نوتم ما بل عسران شدشتن زوريا أبتي إسياس زلو عد هالو أدماز غورو دنا قولا نتن مخاين قرم زعاقتوان نيسياس كاب دنا قولا فقعقع كبل وستدالو ماسيو زغفض من مهمي مت أوريد زطفو من منيو أبي يعد اسكي أبتخابي خاسكي حاسس بل أبتتقع هذا اللسكة سنبل أبتتقع تقع هزاقا سعزاقا هذا اللسكة سنبل أبي يعدم كتم كالو زلو كونو نتاوهون نايب حكي ودعاو سبك تكون مستغل العدمية مستغل الناتكا برسناليتي إلا زغمتا فالسو أي تغون كم زنا يبحثوا سلد إيران وي سلد إنجليز نخال سلد زبلاو دقورو كومو أي تغون كاو وسيخا لك ننفسها دليا ننفسها حماسين أي عند حرتو لكونكا ننفسها مبار أب حماسين دليا ننفسها حزقاس عزقا عند حرتو لكونكا ننفسها أبو دليا وتم كساب حجي ادم إسياس كسنح إسياس ني إمارات خيد كله إسياس نجيب صخ خيد كله إسياس نبي تيبا خيد كله بتر سلطان إسياس حلو سديان إسياس حلو سخون يقول نجر أوش يرفع حد نجر كي مس بتأمل نزحلو أبي عدو أبي عدو نزيم أمينهم ناثنايو إزي إلهم تجاجي ونزلوا وزبقة نعود أنا تكم هيكونن زي أتوم تتالي لهم أب جبن أتيوم إسياس ويموز زول دلو زي أتوم ناتكم هيكونن حوخان تخوني حوخن تخوني ناتكم هيكون يا أكل بلو كم تبزح حسب يا أكل يدلو يا أكل بلو ولد أبك أنا نفسها يا أكل بلا يا أكل كاب متلال يا أكل كاب صرفي يا أكل كاب كم زد مثلا أم ملخا غدا يا أكل كاب مايكروفون سبيكر نايكالو السبات كم مخان نفسها قدم تابلا نفسي تبارا برخب دكاسكي صحي ناي نور وي بريها بريغا تا صحي تهار من لامو تبارا بر بلا قدم بار ولداب ننفسها برابر ننفسها تبارا بركا ننفسها بحماسين دليا دليا او ترخباي تخاي ترخبان بعلا خاتم لسخ سلازي كبراتن كبرانن نزي نايلو معالت زهاب كوو نوح زبالي قبرة ملسي نتبي بنتبي كمزي سمعكم ويو أبزي يهون أب قد محجي يهون أب سفر على إيوان أنا نستقاقي هو أب زخون يهون إيوان جيجاي كإرم دلو سلزخونكو حجون زخون يهون معدن حبرتان مرمتان كباخا خافز بيرترا أب زخون يهون إيوان تسبعي مخاني ناقلسكو بزا أقات أمزي إزي نايلو معالتي ملسي أب زود ألغو عوت نهز بيرترا موت كنانا عن إيسياس أب كربا جزي عوتنا أنا يقدنيو يا أكل المتلال حزو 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 هزبير ترى نتبعد هالو زلو ديابلوس حزو يغني اللي هزبير ترى كبرت هبل اللي